راديو إرنا እዚ ሶሙናዊ ፍጻሜታት እዩ። ኣብ ናይ ሰንበት ፍጻሜታት ኤርትራ ትርከበን ቀይ ባሕሪ ዝዋስነን ሃገራት ሓደጋ ጸረ ዘራእቲ ባልዕ አንጸላሊወን ከም ዘሎ ተገሊጹ። ውድብ መግብን ሕርሻን ማለት ፋኦ ብዕለት 16 ለካቲት ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ካብ ሱዳንን ኤርትራን ዝተበገሰ ዕስለንበጣ ንሰሜን ክሳብ ግብጺ ንምብራቕካ ክሳብ ስዑድ ዓረብ የስፋሕፍሕ ከም ዘሎ ሓቢሩ። ሓላፊ ክፍሊ ምቁጽጻር ጸረ ባልዕ ፋኦ ኬዝ ክረስማን ብወገኑ እቲ ኣብ ሱዳንን ኤርትራን ኣብ ዝሓለፈ ክራማት ዝሃረመ ማይ ነቲ ዕስለ ክራባሕ ጥጡሕ ባይታ ከም ዝፈጠረሉ ድሕሪ ምግላጽ ኣብዘን ስዕባ 3 ዋርሕ ስጉምትን ተዘይተወሲድሉ ክሳብ ህንድን ፓኪስታንን ከም ዝዝርጋሕ ተሓሳሲቡ። ኬዝ ክረስማን ብተወሳኺ እቲ ዕስለ ነቲ ቀንዲ መራብሒኡ ገይርዎ ዘሎ ከባቢታት ኤርትራ፣ ሱዳንን ወሽመጥ ዓረብን ዓብዪ ቆላሕታ ክወሃቦ ከም ዘለዎ ዘኻኺሩ። እዚ ተራእዩ ዘሎ ዕስለንበጣ ኣብ ሓደ እዋን ን35,000 ህዝቢ ክቕልብ ዝኽእል ዘራእቲ ብሓንሳብ ስለ ዘጥፍእ ዓብዪ ናይ እኽልን ውሕስነት መግብን ስጋት ምዃኑ ይንገረሉ። ብመሰረት መግለጺ ፋኦ ከምዚ ኣብ ኤርትራን ሱዳንን ተራእዩ ዘሎ ዕስለንበጣ ኣብ ምዕራብን ሰሜናዊ ምዕራብን ኣፍሪቃ ብ2003 ከምኡውን 2005 ኣብ ዝተራእየሉ 29 ሚልዮን ሄክታር ዘራእቲ ብምብራስ ናይ $750 ሚልዮን ክሳራ ስዒብ እዩ። ኢትዮጵያ ምስ ናይ ጅቡቲ ወደብ ዘራኽባ ናይ ቱቦ ጋዝ ክትዝርግሕ ኣብ ስምምዕ ከም ዝተበጽሐ ሸነዋ ሓቢሩ። ሚኒስተር ማዕድን ኢትዮጵያ ብወገኑ ነዚ ብዝምልከት ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ትማሊ 16 ለካቲት ዝተበጽሐ ስምምዕ 765 ኪሎ ሜትር ዝዝርጋሕ ሻምብቆታት ጋዝ ዘጠቓለለ ምዃኑ ፍሊጡ። ነዚ ካብ ዞባ ሶማሊ ናይ ኢትዮጵያ ክሳብ ወደብ ጅቡቲ ዝዝርጋሕ ሻምብቆታት ጋዝ ንምህናጽ ፖሊ ጂሲኤል ዝተባህለ ቻይናዊ ኩባንያ ኮንትራት ከም ዝወሰደውን ኣብቲ ጋጣሚ ተገሊጹ። ኣቐድማ ኣቢላ ኢትዮጵያ ካብ ዞባ ሶማሊ ካብ ዝርከብ ጋዝን ካልእ ባህርያዊ ሃብትን ዓመታዊ ከባቢ $1 ቢልዮን ከም እትእትወሉ ፍሊጣ እያ። ምህናጽ ሻምብቆታት ጋዝ ኢትዮጵያ ጅቡቲ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመት ክጅምር ምዃኑ ሚኒስትሪ ማዕድን ኢትዮጵያ እኳ እንተፍለጠ ክንደይ ባጀት ተሰሊዕሉ ከም ዘሎ ግና ኣይሓበረን። ጻውዒት ህዝቢ ሱዳን ፖለቲካዊ ለውጢ ዓወት ክረክብ ድሌት ኣሜሪካ ምዃኑ ጸሓፊ ጉዳያት ኣሜሪካ ገሊጹ። ማይክ ፖምፔዮ ብዕለት 14 ለካቲት ኣብ ዝሃቦ ቃል እዚ ብህዝቢ ሱዳን ተላዒሉ ዘሎ ሕቶ ፖለቲካዊ ለውጢ ግቡእ ምላሽ ረኺቡ ሱዳን ናብ ዝሓሸ ፖለቲካዊ ምሕደራ ክትሰጋገር ድሌት ሃገሩ ምዃኑ ገሊጹ። ማይክ ፖምፔዮ ንህዝባዊ ናዕቢ ሱዳን ክድግፍ ናይ መጀመርያ ኣሜሪካዊ በዓል ስልጣን እዩ። ወሃብ ቃል ናይቲ ብተቃወምቲ ውድባት ቆይሙ ዘሎ ልፍንቲ ያሲር ኣርማን ንደገፍ ጸሓፊ ጉዳያት ኣሜሪካ ብሓጎስ ከም ዝተቐበሎ ድሕሪ ምግላጽ ናይ ካልኦት ሃገራት ሰበስልጣናት ከ ኣሰሩ ብምስዓብ ኣብ ልዕሊ ፕሬዚደንት ኣልበሽር ጸቕጢ ክፈጥሩ ጸዊዑ። ህዝቢ ሱዳን ብዘይ ዝኾነ ናይ ደገ ሓይልታት ምትእትታው ጉዳዩ ባዕሉ ክፈትሕ ዝኽእል ህዝቢ እኳ እንተኾነ ሰላማዊ ምስግጋር ስልጣን ንኽህሉ ደገፍ ጸለውቲ ሃገራት ከም ዘድልዮ እቲ በዓል ስልጣን ገሊጹ። በንጻርቲ ካብ ሓይልታት ጸጥታ ዝወሃብ ዘሎ ጎነጽ ዝተሓወሰ ግብረ ምላሽ እቲ 2 ወርሒ ቁፂሩ ዘሎ ህዝባዊ ተቃውሞ ሱዳን ኣብ ጎደናታት ብምምራሽ ኮፍ ብምባል ኣኼባታት ብምክያድን ካልእ ሜላታትን መዓልታዊ ይቕጽል ከም ዘሎ እዩ ዝግለጽ። ምስ ሬድዮ ኤረና ኢኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ። ኣብ ናይ ሶኒ ፍጻሜታት ኣብ ሉክዘምበርግ ዓመታዊ ዕቑባ ካብ ዝሓቱ ዜጋታት ዝተፈላለዩ ሃገራት ብዝሒ ኤርትራውያን ቀዳማይ ደረጃ ከም ዝሕዝ ማዕከናት ዜናታት ሃገር ገሊጸን። ኣብዛ ዝሓለፈት ዓመት 2018 ብጠቕላላ ዕቑባ ዝሓተቱ ሰባት 2200 ክበጽሑ ከለዉ ብዝሒ ኤርትራውያን ብ17 ሚእታዊት ቀዳማይ ደረጃ ሒዙ ይርከብ። ብኻልኣይ ደረጃ ዝተሰርዑ ብ10 ሚእታዊት ዜጋታት ሶርያ እዮም። ምስ ሃገራት ኤውሮጳ ብምንጽጻር ብዝሒ ናይቶም ኣብ ሉክዘምበርግ ዕቑባ ዝሓቱ ዘለዉ ሰባት ኣዝዩ ውሕድ እኳ እንተኾነ ምስቲ ኣስታት ፍርቂ ሚልዮን ጥራይ ዝግመት ብዝሒ ህዝባ ብምዝማድ ነታ ንእሽቶ ሃገር ብቐጻሊ ዘዛርባ ጉዳይ ኮይኑሎ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ስደተኛታትን ሓተት ዕቑባን ጆን ኣሰልቦርን ብዛዕባ እዚ ካብ ኤርትራ ዝረአ ዘሎ ዋሕዚ ስደተኛታት ንምግታእ ኣብ ዝብል ነጥቢ ንምዝራብ ዝሓለፈ ሰሙን ናብ ኤርትራን ኢትዮጵያን ምብጻሕ ኣካይድዩ። እቲ ሚኒስተር ናይ ኢትዮጵያ ዕሎ ተዛዚሙ ብ14 ለካቲት ናብ ኤርትራ ዝበጽሓሉ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕ ብምርኻብ ኣብ ልምዓታዊ ሓገዝን ምግታእ ስደተኛታትን ብምትኳር
ዘትዩ ኤርትራ ናይ 2019 ግጥማት ዋንጫ ሴካፋ ትሕቲ 17 ዓመት ከተንግድ ምዃና ዋና ጸሓፊ ናይቲ ዞባዊ ግጥም ኒኮላስ ሙሶኒ ይፍሊጡ ንሱ ነዘፍለጠ ምስ ፕሬዚደንት ፊፋ ጂያኒ ኢንፋንቲኖን ሓላፊ ካፍ ኣሕመድን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ አዲስ አበባ ድሕሪ ዝገበሮ ርክብ እዩ ዋና ጸሓፊ ሴካፋ ብዛሃቦ ጋዜጣዊ መግለጺ ዩጋንዳ ናይ ዓበይቲ ግጥማት ሴካፋ ንምንጋድ ክትዳሎን ከላ ሩዋንዳ ድማ ሜዳታታ ንግጥማት ጎባልል ክለባት ሴካፋ ይጽበሎ ናይ ደቂ ኣንስትዮ ግጥማት ሴካፋ ድማ ኣብ ታንዛንያ ክካየድ እዩ ማሕበር ግጥማት ኩዕሶ እግሪ ምብራቕን ማእከላይን ኣፍሪቃ ኣብዚ ዓመት እዚ 14 ግጥማት ክካየድ መዲብሎ ኣብ ወርሒ ሰነ ኣብ ኤርትራ ዝካየድ ናይ ትሕቲ 17 ዓመት ዝርከቡ 5 ካብዚ ናይ ሴካፋ ግጥማት ብፊፋ ክምወል ምዃኑ ተሓቢሩ ዕድመ ስልጣን ፕሬዚደንት ግብፂ ዓብደልፈታሕ አልሲሲ ክሳብ 2034 ንምንዋሕ ተባሂሉ ኣብ ቅዋምቲ ሃገር ምምሕያሽ ክግበር ከም ዝኽእል ተገሊጹ ቅዋም ግብፂ ፕሬዚደንት ሃገር ክልተ ግዜ ንናይ 6 ዓመት ብድምር 12 ዓመታት ጥራዩ ኣብ ስልጣን ክጸንሕ ዝፈቀድ በዚ መሰረት ፕሬዚደንት ዓብደልፈታሕ አልሲሲ ኣብ 2022 ዘመነ መሪሕነቱ ብቂዑ ስልጣኑ ብምርጫ ንዝመጽእ ካልእ ዜጋት ሃገር ከረክብ ኣለዎ ይኹን እምበር እቲ ፕሬዚደንት ካብ 2022 ዝሕሰብ ንተወሳኺ 12 ዓመታት ኣብ ስልጣን ከጽንሖ ዝኽእል እማመ ብምቕራብ ኣብ ቅዋምቲ ሃገር ምምሕያሽ ክግበር እዩ ዝደፋፍእ ፓርላማ ግብፂ ብዛዕባ እዚ ናይ ፕሬዚደንት ግብፂ እማመ መልኪቱ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዘካየደ ጉባኤ ካብ 596 መናብር ባይቶ ናይ 485 ናይ ደገፍ ድምፂ ረኺብሎ እቲ ንምምሕያሽ ቅዋም ዝድግፍ እማመን ተጸዲቑ ወዲ 64 ዓመት ፕሬዚደንት ዓብደልፈታሕ አልሲሲ ክሳብ 78 ዓመት ዕድሚው ኣብ ስልጣን ክቕጽል እዩ ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ሶሉስ ፍጻሜታት ኣብ እዋን ኩናት ኤርትራን ኢትዮጵያን ንብረቶም ዝተሃገረ ኢትዮጵያውያን ክምለሰሎም ይሓትለው ብፍላይ ወነንቲ ገዛን ትካላትን ዝነበሩ ኢትዮጵያውያን ምስ ሙላዕቲ ናይ 1998 ካብ ኣስመራን ካልኦት ከተማታትን ናብ ዓዶም ድሕሪ ምፍናዎም ንብረቶም ከም ዝተሃገረ ኣይርስዓን ይኹን እምበር ምዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ተጀሚሩ ዘሎ ሓድሽ ርክብ ሓያሎ ኢትዮጵያውያን ዝተሃገረ ገዛውቶምን ንብረቶምን ክምለሰሎም ኣብ ዓዲ ሓሎ ናብ ዝርከብ ግዝያዊ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ጥርዓናት ምቕራብ ይርከቡ ኣብ ከባቢ ማይ ጮሆ ዝነበረ ገዛውቲ ናይቶም ኢትዮጵያውያን ውን ክምለሰሎም ከም ዝኽእል ዝገልጽ ሓበሬታ ካብ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ከም ዝረኸቡ ምንጭታት ሬድዮ ኤረና ኣገንዚቦም ዝበዝሐ ናይቲ ኣብ ኣስመራ ዝተሃገረ መንበር ኣባይቲ ንተጋደልቲ ህዝባዊ ግንባር ነበር ተወጊኑሎም እዩ ዝርከብ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ነበር ብኢትዮጵያውያን ንዝውነን ገዛውቲ ጥራይ ዘይኮነ ተራ ኤርትራውያን ክነብርዎ ዝጸንሑ ናይ መንግስቲ መንበር ኣባይቲ ውን ነቶም ዜጋታት ብምክልባት ከም ዝወረስዎ ተሰኒዱ ዝርከብ ሓቂ እዩ ሰበስልጣን መንግስታት ኢትዮጵያን ሱዳንን ዝመጽእ ሰሙን ብዛዕባ ምልካት ዶብ ክዝትዩ ምዃኖም ሱዳን ትሪቡን ሓቢሩ ኣብቲ 23 ለካቲት ክካየድ ተወጢኑ ዘሎ ዘተ ሰበስልጣን ክልቲአን ሃገራት ብዘይካዚን ሓያሎ ዓመታት ዝሰሓብ ዘሎ ሰፊሕ ናይ ሕርሻ ከባቢታት ኣልፋሽጋ ኣብ ጉዳይ ዘይሕጋዊ ምስጋር ሰብን ኣጽዋርን ውን ክመያየጡ እዮም ኢትዮጵያ ብደቡብ ሱዳን ዝኣቱ ዘሎ ዘይሕጋዊ ኣጽዋር ጸጥታዊ ስጋት ይፈጥረላ ከም ዘሎያ ትገልጽ ሱዳን ንዶባታ ክትቆጻጸር እንተዘይክኢላ ምስ ሃገር ዘሎ ዝምድና ክብታኽ ከም ዝኽእል መንግስቲ ኢትዮጵያ ምግላጽውን ይዝከር ርክብ ክልቲኦም ወገናት ክካየድ ምዃኑ ዘረጋገጸ ኣመሓዳሪ ናይቲ ምስ ኢትዮጵያ ዘሰሓሕብ ዘሎ ዞባ ሰናር ናይ ሱዳን ዓብደልከሪም ሙሳ ብዛዕባ ኩነታቶም ኣብቲ ዞባ ዝርከቡ ኢትዮጵያውያን ውን ኣካል ናይቲ ዘተ ምዃኑ ኣስሚሩሉ ዕላማት ዘተ ክኢላታት ክልቲአን ሃገራት ብምልዛብ ንዘሰሓሕብ ጉዳይ ዶብ ብናይ ሓባር ናይ ምምልካት ኮሚቴ ንምፍታሕ ምዃኑ ንኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ሱዳን ኣቶ ሽፈራው ጃርሶ ብምጥቃስ እቲ ማዕከን ዜና ኣረዲኡ ሶማልን ኬንያን በዋንነት ኣብ ገማገም ህንዳዊ ውቅያኖስ ዝርከብ ሰፊሕ ከባቢታት ተሰሓሒበን መንግስቲ ኬንያ ኣብ ሞቃዲሾ ዝርከብ ኣምባሳደሩ ናብ ናይሮቢ ብምስሓብ ንኣምባሳደር ሶማል ከዓ ብህፁፅ ናብ ሞቃዲሾ ክኸይድ ከም ዘገደዶ ማዕከናት ዜና እታ ሃገር ሓቢረን ዕላማኡ ብዛዕባ እቲ ብመንግስቲ ሶማል ዝተፈጸመ ሃንደበታውን ዘጣዕስን ዝበሎ ስጉምታት ንምዝራብ ምዃኑ ዝገልጽ መንግስቲ ኬንያ ብወገኑ ብዘይ ዝኾነ ምድላው ንኣምባሳደር ሶማል ኣብ ኬንያ ናብ ሞቃዲሾ ክብገስ ምግዳዱ ዘጣዕስ ስጉም ትኽብል መሊሱሉ
መንግስቲ ሶማል ኣብ ገማገም ህንዳዊ ውቅያኖስ ዝርከብ ልኡላዊ ኣካል ኬንያ ንሃገራውያን ትካላት ዕድናን ዳህሳስ ጋዝን ከም ዝፈቀደዩ መንግስቲ ኬንያ ዝኸስስ እንተኾነ መንግስቲ ሶማል ብሰንበት 17 ለካቲት ኣብ ዘውፅኦ መግለጺ ዋንነቲ ዘሰሓሕብ ከባቢታት ክሳብ ዝንጸር ሃገራውያን ትካላት ዕድና ናብቲ ቦታ ከኣትዋ ከም ዘይፈቀደ ኣነጺሩ ክልቲአን ጎረባብቲ ሃገራት በዋንነቲ ኣስታት 140 ኪሎሜትር ስፍሓት ዘለዎ ከባቢታት ገማገም ካብ ነዊሕ ክሰሓብ እኳ እንተጸንሓ ኩባንያታት ዕድና ኣብቲ ከባቢ ዳህሳስ ከካይዳ ካብ ዝጀምራሉ ኣብ 2014 ግና እቲ ምስሓብ እናገደደዩ መጺኡ ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ረቡዕ ፍጻሜታት ካብ ማልታ ልዕሊ $10,000 ሒዙ ክወፅእ ዝነቐለ ኤርትራዊ ልዕሊ $3,000 ከም ዝተቐጽዐ ማዕከን ዜና ማልታ ቱደይ ኣፍሊጡ ሓጂ ሙሳ መሐመድ ኑር ዝተባህለ ወዲ 42 ዓመት ኤርትራዊ ናብ ሱዳን ኣብ ዝተበገሰሉ ሕጋዊ ፍቓድ ክፍሊ ኣታዊ ውሽጢ ማልታ ዘይብሉ $10,502 ሒዙ ብማዕርፎ ነፈርቲ ክወፅእ ኣብ ዝፈተነሉ እዋን ከም ዝተታሕዘ እቲ ማዕከን ዜና ኣብ ናይ ዝሓለፈ ሰሙን ጸብጻቡ ገሊጹ ጉዳዩ ቤት ፍርዲ ተጻሪ ድማ $3,127 መቕጻዕቲ ክኸፍል ተበይንዎ بمسرت حقي هجرات أوروبا لعلي $10,000 حيزوم زنك أساس وجيشو نمتاوي يخون نموتسا حقاوي فقد كفلي وشت أو هجر يد اليوم أب مونغو كينيان سوماليان بسنكيوان النت كل ما يتفتر زلو من السحاب بذاتك فتح كم زغل بوليتيكنيات كلتين هجرات يجلسو متفنان كلتين هجرات أب سالستزيه بيسو زلو منجز سومال وانت كينيا بزخونة كل ماي أهجراوين تكالات عدنا غاز الندادن دهساس كايدا فقيدو بزبل كسي منجز كينيا نأمباسادر سومال كاب هجرو بمسقوق أب مقادشو زنبره أمباسادر دمه دحري مسحاويو أتي كاب كل تشحن 14 حيزو زي ساحب زلو كل ماي بهجرا بيت فردي وسانيك وهاو كم زغلي قلت علو يخون مبر منجز كينيا أب جماجم هنداوك أنا زركب أستاتمي تشح 400 كيلومتر شفن بوتا لعلاوي كفال هاجرو مخانو بمتكاس منجز سومال أبتي كبابي زكايدو زلو متأتاو بتري كونينو منجز سومال بوغانو منجز كينيا وسيدو زلو أمباسادر سومال نايمس غوغن أمباسادر كينيا نايمس حابن سقومتي زت عسيو كبل نقيفو أزيا مونغو سوماليان كينيان تخسيت زلو وطري نتياب زوبا تغلاقيلو زركب تسفاتات زت سلمت كيكون حيالو تنتنتي سقاتهم يقلزو أزي كم زيلن كله مزيا مونغو كلتين هاجرات تخسيت زلو من السحاب كاب كينيا ناب الصومال زاتو زنبرة جات دويلو كاب إثيوبيا تراي كوينو كم زلو استفلاليا مع كنا زينات قيسن الصومال كاب كينيا $1,000,000 قمت جات كم تأتو يفلت منجستي إثيوبيا نهرو تسناقيلو تسانحي مهنات ديغا مليونيوم نمكلتاف مس تشاينا حدش وعلات كم زختمه تجليزو نتديغا ناي مهنات بروجكت زونن بعل مزي إلكتريك إثيوبيا جزابو مستبالي منجستاو تكال تشاينا ناي $4 مليون وعل كم زقبري تحبيرو أبا كلتا شان عسران ناقلقلوت كجمر تسبيت زقبرلو ديغا مليونيوم بسنكتي أب إثيوبيا زرقزلو ناي لوت مدرخ تسناقيلو يتسانحو نت بروجكت ناوتيا مغرب زواسا زنبره كفل مهندسنا تهاجر ميتيك حلفتو ببلشونا تخصيصهم أب مأسرتي كم زلو يفلت بفلاي دما مس موت وانا كايدي نايت بروجكت انجينير سمنيو بقاله أتي عاب تسفاس تقبرو لديغا نابي قتسيو نحيالو إثيوبياوان أشاغليو مس ريدي إرنايكم زلكم زخبركم سمعتنا ازي سومناو في التعميتاتيو أمني حمص في التعميتات بريزيدنت صومال أب جيبوتي نحاد معلت مبتاح أكايدو بريزيدنت محمد عبد الله فارماجو تمال ربع إسرائيل كاتيت مس بريزيدنت جيبوتي إسماعيل عمر قال أبز قبر ركب أبولو كنت هزباك أرنا أفريقان صومالن بمتوكار تميعيد أب تحتي عق أب سلام سراويت حبرة أفريقا استحق سراويت استفل عليها هجرات أفريقا كساب كل التشعين إسران أبزلو قزي زسحبولو كنتاتون العلوم جيبوتي أبتعت عق أب سلام سراويت حبرة أفريقا استحق كل التشعب زحزل لو سراويت أب صومال أوافرة تركب كابناي صومال دينا كي وطعنا قطر أب صومال زركبو استراتيجيوين ترغياتات نمتقان أستات كل $100 مليون كم زمولت تقليتو نكتما مقادشون أب كل تعبيت زوباتات تهاجر زرخب ترغياتات نمتقان ناي متحقاس سممع عمود أتا كل 19 تبتي حكان تنبرا ناب تكبار كي تسقاقريو تانيحو
ፕሬዚደንት ሶማል ነዚ ቀጠር ወሲዳቶ ዘላ ናይ ምትሕጋዝ ስጉምቲ ዘለዎ ምስጋና ገሊጾ እቲ ስትራቴጂያውያን ጽርግያታት ሶማል ናይ ምጽጋንን ብቕጥራን ናይ ምልባጥን ፕሮጀክት ንናይ ቱርኪ ኩባንያታት ተዋሂቡ ከም ዘሎ ምንጭታት ዜና ወሽመጥ የምልክታ ቀጠር ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዝነበራ ጸላውተራ ድሕርቲ ምስ ስዑድ ዓረብ ምስሓባ ክዝሕትልዩ ዝብል ትንታነታት እኳ እንተነበረ ብዘይካ ኣብ ኤርትራን ጅቡትን ኣብ ካልኦት ሃገራት ግና ከም ቀደማያ ትዋሳዕ ዘላ ብፍላይ ኣብ ሱዳን ምስ ቱርኪ ብምዃን ንወደብ ስዋኪን ምሕዳስ ዝርከቦ ወተሃደራውን ሲቪላውን ናይ ምትሕጋዝ ፕሮጀክትታት ኣብ ምስልሳል ትርከብ ሁትን በሃገራት ዓረብ ዝድገፍ ሰራዊት መንግስቲ የመንን ካብ ወደባይት ከተማ ሑዴዳ ክስሕቡ ኣብ ስምምዕ በፂሖም እቲ ስምምዕ ብ17 ለካቲት ከም ዝበጽሑ ዘረጋገጸ ሕቡራት ሃገራት ሰራዊት ክልቲኦም ወገናት ካብታ ወደብ እንተስሒቦም ህጹጽ ናይ ምግብን መድሃኒትን ረድኤት ንምእታው ተዳልዩ ከም ዘሎ ኣፍሊጦ ኣብ ቀይሕ ባሕሪ እትርከብ ወደብ ሑዴዳ ኣብ ትሕቲ ምቁጻር ሕቡራት ሃገራት ክትጸንሕ ሁትን መንግስቲ የመንን ኣብ መወዳእታ 2018 ኣብ ሾደን ኣብ ዘካየድዎ ዝርርብ ተሰሚዖም እዮም ይኹን እምበር እቲ ስምምዕ ኣብ ግብሪ ከይወዓለ ሓደ ነቲ ሓደ እናተወቃቐሱ ግጭት ክቕጽሉ ጸኒሖም بمسرت ዝተበጽሐ ስምምዕ ሁቲ ሰራዊቱ ካብታ ወደብ ክስሕብ እንተኮይኑ ኣብ ሪያድ ኣብ ስደት ዝርከብ መንግስቲ የመን ዝድግፋ ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራትን ደብዳብ ነፈርቲ ደው ከብላየን ስዑድ ዓረብን ኢማራትን ንሁቲ ካብ ወደብ ሑዴዳ ብወተሃደራዊ ሓይሊ ንምጽራግ ዝገበረኦ ናይ ልዕሊ 2 ዓመታት ወፍሪ ድሕሪ ምፍሻልዩ እዚ ስምምዕ ተበጺሑ ሕቡራት ኢማራት ዓረብ ኣብዛ ወደብ ንእተካይዶ ዝነበረት ናይ ነፈርትን መራኸብን ኩናት ንወደባት ኤርትራ ከም ናይ ሎጂስቲክ መናሃርያ ክትጥቀመሉ ምጽንሓ ይፍለጥ ኣብ ቀይሕ ባሕሪ ትርከብ ዝዓበየት ወደብ የመን ዝኾነት ሑዴዳ ኣብ ትሕቲ ሕቡራት ሃገራት ተዛማዲ ርቃት እንተረኺባ ብስእነት ምግብን መድሃኒታትን ዝሳቐ ዘሎ ህዝቢ የመን ዓብ ፍታሕ ምዃኑ ይዝረበሎ ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ዓብ ፍጻሜታት ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ሎሚ 22 ለካቲት ኣብ ሓድሽ ምዕራፍ ኤርትራን ጅቡትን ክዝትዩ እቲ በሓላፊት ጉዳያት ፖለቲካን ምህናእ ሰላምን ሕቡራት ሃገራት ሮዝሜሪ ዲካርሎ ዝምራሕ ኣኺባ ድሕርቲ ኣብ 14 ሕዳር 2018 ዝተለዓለ እገዳ ኤርትራ ንዘሎ ምዕባለታት ክምርምር እዩ ባይቶ ጸጥታ ን9 ዓመታት ኣብ ልዕሊ ኤርትራ ጸኒዑ ዝነበረ እገዳ ድሕሪ መልዓሉ ብዛዕባ እቲ ኣብ መንጎ ኤርትራን ጅቡትን ዝህሉ ምዕባለታት እትከታተል ኮሚቴ ኣብ ነፍሲ ወከፍ 6 ወርሒ ጸብጻባ ከተቕርበሉ እያ ፕሬዝደንት ጅቡቲ እስማኤል ኦመር ገለ ብዛዕባ ኣብ መንጎ ሃገሩን ኤርትራን ዘሎ ዘይተፈትሐ ጉዳያት ብዝምልከት ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ክዘራረብ ቅሩብ ከም ዘሎ ኣብ ዝሓለፈ ሰሙን ምስ ቴሌቪዥን ፈረንሳይ 24 ኣብ ዝገበሮ ቃለ መጠይቕ ገሊጹ እዩ ኣብ ስዑድ ዓረብ ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ፈላም ርክብ ዘካየደ ፕሬዝደንት ገለ ዛጊት ዝኾነ ዓይነት ስምምዕ ኣይገበርናን እንተኾነ ኣብ ቀረባ ብንገብሮ ርክብ ዝጸንሐና ምትፍናን ክፍታሕ እዩ ዝብል ልዑል እምነት ኣለኒ ክብል ኣረጋጊጹ እንተኾነ ፕሬዝደንታት ኤርትራን ጅቡትን ዝራኸብሉ ዕለትን ቦታን ኣይሓበረን بمنيستر قدات وصاي محمد علي يوسف زمراح لعلواي لوخ منغس جيبوتي اب تشاينا مبصح يكايدالو اتلوخ اب تهاجر اب صنحلو مس مكتل بريزيدنت وانغ كيشانن كالوت لعلوت سبسلطانن بمرخب اب زمدنا كلتين هاجرات زدهابه حيالو زرربات هكايدو تشاينا نعبللا نايتن اب مبرق افريقيا سراويتن زوافر هاجرات معراب زدلادل اب جيبوتي وتهدراو معسكر اقيما كمزلا يفلط بزي كاز تشاينا بملكع لقحن مولان نمنغس جيبوتي بزبركته تحجز اب تهاجر نزكايدو زلو هنصاو مدبات عبليلا تركب جيبوتي تمتا ناب تشاينا مززوا زشاقلن كم امريكان فرنسان زامسل هاجرات ناب زهاجر داغماي تمتن مكياد مدباتن سريعنا لوا كم ابنت نايزي بريزيدنت فرنسا ايمانويل ماكرون اب زمت صورحي ناب زهاجر كبصحيو استراتيجياوي اقمامطات تونن جيبوتي اب زوانزي حمشته زخونه هاجرات عالم اب جماجم بحرا معسكر كوقما فقيدالا جزات فرنسا زنبر جيبوتي كابزن هاجرات حجز جبرلا كوانتقونه تحتي 1 مليون زقمت بزح حزبه كاب دقنت كتقلاقل ايكالتن ግብፂ ኣብ 2015 ኣኽባር ሕግት ሃገር ብምቕታሎም ዝተኸሰሱ 9 ሰባት ብሞት ተቐፂዖም
حشام بركات زتباله لعلوي أخبار حق جبسي أب سنة كل تشن 15 بمكينة ناتجوعزن كله متقعت بمكياد نعون كالو سبات بمقتال زتطرطرو 67 كسات يوم تتحيزم لعلوي بيت فرد جبسي زحلف عمت هاب زكايدو مقبايا اتوم 10 بموت كقطعو زترفو دما كاب 10 عمت كسابنا حلفت كأسريو بين هيبو اتوم قبننياتات كوينوم سترخو سبات نتناي بيت فرد بين بمقام يقباي حتيتو مقوان تتصنحو تمالي 21 لكاتيت كاب كايرو بستمحلالف حبريتا اتوم تشعته بموت كم زتقصعو ترغاغيصو جبسي ابز حلفه كل توارح تراي 15 سبات بموت قصيعلا ناي موت مقصعتي زقاومو تطابقتي نزي ناي منግስት ግብጽ ውሳኔ ኮኒኖሞ بدرجه ዓለም ዝበዝሑ ሰባት بموت ካብ ዝቀጽع ሃገራት سعود عرب تشاينان ግብጽን ኣብ ቅድሚት ይስራዓ هذه إذاعة إرنا زي خبركم تهاتلت مدمنا قاتيلو زقربلكم تحستونا كفوت ذاتي غاشانا اتو سمرت فاميكال حبته ماريام كاب حبرات منግስታት أمريكا بزعبا هلو كنتات ኤርትራውያን مستمكروها كافلناي سناي مكتتال እዚ راديو إرنا ድምጽ ራዲዮ ኤረና حاونا سمرة حبته ماريام ፖለቲከኛ صحافي هياسي بموياون انجينير خمسلني كم تصحف زلو بمجمرتا كم تلمود مالتي نابرادي إرنا تقرب بفقادك ونحراي سلت بالكل جزء بسبب سمعتك كمسجنك هذا سيبلني وانا وكنتات هاجرنا إرترا بأندو كمون أب كبابنا زلوا معبالتات عمل كتنا ناتك تعزبتي كتكافلنا ايو تحساباتي سلازي مقعد حان مسأخا درس اندابلني يوهانس حوي كبرت هابكا انا وني مسجنكا راي مالت بزح جزء امناي زي دلنا خباب غرنا افريقيا اقدم بيلو بزا مصحف كا reflections on the history of Abyssinian Orthodox Tewahedo Church بتبليا ذا مصحف زي اخاب تحاتيمات وص انه درو لومي سومنزي كلت عامات اغير الله حقيده هو صبالها حراش اما نتم دحري مالسي ابزي وانات زي كان بحدش دسمعو زلو بزعبا مصحف تخاخ تولدل تلك قدامت نوع قدل كبكا يغنى لي يوهانس صبالها كلتا مصحفتي صحيفه بزحله في 10 عام تقدمت مصحفي اللي بولدات بالنيرا نساغا hearts like birds تبل لبي كم رقبي مالتي ما كم زي مصحف قدس ون مش غورحات كم تمن رهرهات كم رقبي بلنا مش تروح لبي زلو كم ناي رقبي حجي من تاين من ملاسي نحناس زي ابعل في زي معرب نريو دلنا انصار اسلام زغبر زلو ناي سلامه مخته معرف من تا حق الله نسلمنا خا قدم قدادم زفلطس نحناينا كاب مكه قدمنا مدينه قدم مخادونا وعدنا يمسيو حجي من تاكم عين السمعيتات ديبلنا بحقيقه ابت دي ان انا اسلامك كم عين زبلالون نمدساسي له بصحف كوا نيره تغمغمنا تيكا حدا إرتراوي كمزي خليل جبران دبلوتي لبنيس ود لبنان صحف عايز نبريو حدا فرقاي ناي محمد كالاي فرقاي ناي يوسوس يبلبو حدا إرتراوي تخين كا سنبت بيت خريستيان كتكاي تخلقن صلوانا يسلمنا ونالكا تبهلناتكا حدا سلاماي 4 عربينا بمسجد تخده صلوانا كريستيان ونالو سلازي تبهلناتنا ريقات مننتناتنا تمحورات مننتناتنا زخلتيو سلازي خونا نسيو سلازنا خا እዚ ምሳና ካብት እንት ምሳና ዝነበረ ሃይማኖት ከምዚ ይግበር ኮሎስ መርገዝ ክትወስድ ኣለካ ነው ነው ነብስኻ ክትማራመር ኣለካ ካብይ ዝመጽ ልዕሉ ኩላኻ ክትመስክር ኣለካ ሓቂ ክትመስክር ኣለካ ንሓሶትካ ክትኩንን ኣለካ ከም ኢለ ጽሓፍ ኮያ ነራ ታቀላይ ተኻም ከም መቀጻልታናታ ታናይ ነጸብረቕታ ተዋር ታሪኽ ተዋር ቤተ ክርስቲያን ትብል ሳካ መስለካ ኦ እቲ ናትና ታሪኽ ናትናስ ካብይ ይመጽዩ እቲ እምነታት ናትና ከመዩ العلو كله نزل مسألة له ولا ده أبو 4 قلعة سلازخونكو إزي توفيت إزيس كفلت والله نمبال إلى تصحفتها أبتنادنا تاريخ من السيل كاد حكون كخا أتي تاريخ مسكلن أتي تاريخ زودين بوزة حيفالا لني حجي ناي بحكي كابي كم زمت أنا توفيت ناتنا أنت يكتفلت تاريخها
أقداسي بزعبات بيت خريستان خطفلت مهناتو بيت خريستان كانت كند حمرت مننت نايت حبشة وصلت أنا زبالي نعاني مبالي لي صحيفة يا أني لسه مرة برجس كم زبال كايو تاريخ بيت كريستيان توهادو أرثوذكس ناي أبيسينيا مس زوداوي أجازات أتحازي سلزوغنا يون حدا خافتي نايلوم معلت عدمي مغنيات نساء جن أقدمها بلا ذا حلف عسران شوعتن مقابيت كتشعن عسر شمونتن قدامي منستر إثيوبيا أبي أحمد ناب سلطان مزيو دحريو أمونغ إرتران إثيوبيان أب حصير غزي سلام كوينو درو دمت زلو رح مالتيو عمتو خمليو ناتكا تعزبتي بزي انتاي تمسكتي السلام تمسكا سلام نسلام دصل سبد الله خويني سمعني إثيوبياوي يكون ولا إرتراوي يكون كلنا باغناتنا ونسي نيرو حجي نتناي السلام تبغسو اسي كون انت دزارب دلو انت دا اتغابابي دزارب دلو تسكبك قچا سمغوغو خلات فلطامش بزي ازي حتى تايلوم زغبرو ودلو اوكي اغاباب كي تختلكا كمزس نباري سلام ويدما زلاقي سلام كمص اخيل ديو لعلو كلخا اتم قند بلكا لخا محورات نايت سلام كونو زغبو دغبوم كفالات حزبታት ኢትዮጵያን ኤርትራን አው ሳተፈለው ወዲም እዚ ጉዳይ ዜና ኩሉ ዝትንክፊ ንኩሉ ዝትንክፍ ስለዝኾነ ኩሉ ክስተኸብሩ ክሳተፈ ዘሎ ወይ በአገባብ እዚ ስለደ ገበረን ታስካ እዚ ዝግበር ዘሎ ናይ ተዋኽ ልዕሉ ኩሉ ካብለ ካለኻ ግሉጽነት ደይብሉ እቲ ሓደ ክልተ ንጣር ሓበሬታታት ንረኽቦ ዘለና ከማን ብተዛማድ ብለ ካለኻ ዝሓሸ ናጽነት ኣብ ኢትዮጵያ ስለ ዘሎ ቡይት ምንጭ ናይ ሓበሬታ ቡይና ንረኽቦ ዘለና ኣብቲ ሓደ ክፋል ግን ጸልማት ይደሎ ሰበብ ደልሃመት ይደሎ حنتي كابيناي تطاطاني سلينا مسيلكا ازي دغبر دلو خستان كمزي بإثيوبيا زمرح دلو خويني يمثل حقنوتو نسديو اي نسني بزي قدس كن بوغناتنا تنعناقن بزي قدسنا بوغنا ايرتراي اسو سلازغنا عدنا اسو سلازغنا هاجرنا بوز مصانا دلا حبريتا طريش يلان ابوها حنتي ايديبلنا قوزل زقمتنا له مرحيبلنا زمرصنا يبلنا لعلو كل قبل كالخ بايتو يبلنا إذا كل زخي جبر قبل كله خمسة عينات زبلة كنا ننوح جزء نحوار خص قالوا زخل تبغسات كتير خلها بتعم يفرحك بتعم يسقعك نبينا نخيد لنا بحقك إذا كل مسوات يخفينا زمس أنا هاجر تقول لو نتناث بحقك نعقب لنا دينا نكاله خلوا لنا دينا أبزي تجبر دلو للزبات لو نتهاجرنا أبواقع دجانا يخي ورد بتعم السكفتة كب كلنا لنا أجي إزي تخستعد تناي سلام وتصبو جن كنت نكق لنا كم زي مصحف قدس دبلوري قالها حماق قرب صبوق فريت هبنيا صبوق قرب كا حماق فريت هبنيا حكيني صبوق إلى دل إيواني صبوق قرب حماق فريت هبنيا حماق قرب كا صبوق فريت هبنيا حتى مسكا نجر كا كل جزء أم جماري نجر أم جمار أخل أم خماري كم مجمر تاي قبل كالها قنع نجر تقبر شعون حوار قنع نجر نقبر كاتخيل حجي إزي أجاباب دخول تولو دلو بفلاي ولا كال خلتيو معناته بزي بتحدب ذي تحدب خجوب رسل ذي خير نهزب خسك ساتفكا تكالات من قست خي ساتفكا كم زعينة إزي نحواره خصال زقول تبغى ستات إزي كله فتحيز فتو مسل سب دخبر سب حنقفاي لقو بالوس ذي خير يس بتحدب وجن إزي هزب زي بزح سلة توت صعب لكالها بزيتك مغنياتات عندنا ناي مرحبنتي قدلت ناي مرحبنتي كمان يرتو وجه سلة تدوقي سولا كلها وفويتا سيونو سلا زنبرة كابتن زنبرة جريد لاك ولا كلها وصينا كم زين قرب منشي ناي برهان كتر خلها سلام قرب كتر خلها نزي كل سبق قبله حلنا دلوا سبق قبله سلازي كم سبي أنا تهزب قرب ولا كلها عرفت خيرك وكله دس لازولاني يس كابتن زنبرنا يحيش جد وخلا يكونه وخلاكنا واسألناني خا. أوكي نتايو باتي سلام متيو تحقشنا لنا. باتي خا أجوابنا عيكونن أما نهزوها أقولوا الناس اللي زي بقولوا جوجي نقول علنا. بعد نسخة حدا خابتهم أبدًا بتقاومه نزي ديمقراطية ولوت أبز جبر مالتيو أنت أرزي أبسل تنزل لما نقص ناي هجدف كوين كاتنك أساس دس أنا حقا خد صحب دس أنا حقا إيخا. جن نبين أخلي نقفيتها مالس أنت أيتلو تهم صدخل ما زبز حساب حجي أب بناتي تعزب تزرع زلقو لو من خمزي تجنقو
ግን መፍትሕ ሲኢኑ ሃሰውሰው ዝብል ዘሎ አንፈቱ ማእዙን ደጥፎ ይመስል እንታይ እቲ ካልእ መማረፂ እንታ መስልካ ሓደ ካብቲ እቲ ዝኸፍእ ይብለካ ኣለካ እዚ ስርዓትናትና ድምፆ ነቲ ዋና ገሊኡ ወዲ ውሻጤ ገሊኡ ወዲ ወሰን ገይርዎ ነቲ ሕብረተሰብ ምሽ ኣብቲ ጉዳይናትካ ኢድ ንኸይትእቱ ኣብቲ ጉዳይናትካ ንኸይትግደስ ሕና እኳ ዝንቃልሲ ንገብሮ ዘለና ብለካ ኣለካ ኣብ ስልጣን መን መፅእ መን ከም ማሕድራከውን ኣይኮናን እኳ ንቃለስ ዘለና መሰል ናይ ዜግነት ሓደ ሃገራዊ ሪኢኻ ኣለካ ክልተ ክስታይ ደለዎ ወይ ባርያ ይኸውን ወይ ድማ ዜጋ ይኸውን ኣብዚ እዋን እዚ ዜጋ ዝበሃል ኤርትራዊ የለን ምክንያቱ ዜጋ ነፃ ኮይኑ ብለካ ኣለካ ኣብ መምሕዳር ነብሱን ኣብ መምሕዳር ሃገሩን ኢዱ ዘእቱ ቃሉ ዘፍስስ እዩ ምሽ እዚ መሰል እዚ ስለተነክፈና ንሕና ብለካ ኣለካ ዜጋታት ኣይኮናን ዜጋታት ኤርትራ ኣይኮናን መበቆልና ኤርትራዊ ልክዕ ግን ዜጋታት ኤርትራ ኣይኮናን ከምቲ ናይ ቀደም ኣብ ግዜ ሃይለ ስላሴ ዝነበረ subjects ወይ ድማ ባራዩ ናይ ሃይለ ስላሴ ዝነበርና ሎሙን ካብኡ ዝፍለይ ኮነን ዜግነት ኣይኮነን ሕጂ ነዛ መሰል እዚ ኣይና ንሕና ንቃለስ ዘለና ኣብ ውሽጢ ዓድና ከብለካ ኣለካ ከብኡ ኮይና ክንገብር ስለዘይከኣልና ኣብ ደገ ኮይና ሕጂ እቲ ኣድማዕነትናትና የስ ጉሩድ ክኸውን ይኽእል እዩ ግን ታማዚካ እቲ ቀንዲ ግን እዝናትና ቃልሲ ሪኢኻ ኣለካ ልዕሉ ኩሉ ናይ ኣተሓሳስባ ናይ ሰብ ከመይ ጌርካ ናይ ምቕያር እዩ ምክንያቱ ተቐዳመይቲ ሕቶ ክንምልሳ ዘለና እዚ ምልኪ እዚ ካበይ ይመፅ እዩ ከምዚ ንብለካ ኣለካ ብዓንቀርና ሓኒቑ ኣብ ልዕልና ቸይቸይ ድብል ዘሎ መራሒ ምልኪ ናይ ኢሳያስ ካበይ ይመፅ እዩ ናብኡ ንክበፅሕ ከመይ ገይሩ እዩ መን ተሓጋጊዝዎ ባህልና ድዩ ንከምኡ ንክመፅእ ኣፍቂዱ እንታይ ስለ ዝኾነ ኣወዳድባና ድዩ እዚ ብለካ ኣለካ ነዚ ብምሉእ ኢና ስማዕ ኣብዚ ሎም እዚ በዚ ስርዓት እዚ ዝረብሐ ኤርትራዊ ጥሩሽ የለን መብዛሕትኡ ብለካ ኣለካ ዝረብሐ ኤርትራዊ ዋላ ነቲ መንግስቲ ንድግፍ ኢና ድብሉ ደለው ዝረብሕዎ ነገር ሓንቲ የብሎም ግን ይድግፍ ኣለዉ ምሽ እንታይ ዘርእየካ ባርያ ምዃኑ ድሕር ዘይፈልጥ ኮይኑ ሪኢኻ ኣለካ እታ ቀዳመይቲ ሽግር እያ እቶም ምስቲ መንግስቲ እንደለዉ ኣብቲ ለውጢ ገር ዝፈላለየና ንሳያ ንሕና ዜጋ ከም ዘይኮንና ንፈልጥ ባራዊ ምዃንና ንፈልጥ ስለዚ ነቲ ተነፊግና ደሎ መሰል ንኸነምፅእ ንቃለስ ኣለና ንሳቶም ነዚኣ ኣብዚኣ በፂሖማ ኣለዉ እቲ ቃልስናትና ንዓኣቶም ፋኑስ ወሊዕና ብለካ ኣለካ ንዑ ከነብርሃሎም ዓይኖም እቲ ሸፊንዎ ዘሎ ጉልዒ ዓይንቶም ንዑ ንኸነልግስ ኢና ንቃለስ ዘለና ነው ከምኡ ስለ ዝኾነ እቲ ድማዕነትናትና የስ ገና ኣብቲ ድደለና የለን ከምዚ ናይ ኢትዮጵያ ራእዮም ትማሊ በዓል ብርሃኑ ነጋ ኣብ ደገ ኮይኖም ቃለሱ ነይሮም እዚ ስርዓት ሕጂ መፅኡ ዘለኩም ስለ ዘፍቀደሎም ንህለካሎም ኣብ ውሽጢ ዓዶም ኣብ ውሽጢ ከተማኦም ኮይኖም ቃለሱ ኣለዉ ናትና ግን ከምዚ ብባህሪኡ ከምዚ ደፍቅድ ኣይኮነን ምን መብዛሕቲ ግዜ ሰብ ብለካ ኣለካ እቲ እዚ ዲክቴተርሺፕ ከምዚ ሓድሽ ተፈጥረ ይመፅእ ንግን ካብ ቀዳማት ሒዝካ ኣክቹዋሊ እዚ ካብ ህዝባዊ ግንባር ድመፀ እዩ ምክንያቱ ምቁፅፃር ናይ ወዲሰብ ቆፃፂርካ ህዝቢ ኤርትራ ናይ ሃገር መንነት የብሉን ነዚ ህዝቢ እዚ ከም ታኒካ ብሓንሳብ ጨፍሊካ ሓደ ሕብረተሰብ ክትገብሮ ኣለካ ስለዚ ሓይሊ ተጠቂምካ ቅልፅም ተጠቂምካ ተቆፃፂርካ ኢኻ ህዝብን ሃገርን ትገብሮ እምበር ናፃ ሂብካ እዚ መሰል ገለ ድበሃል ከምኡ ዝበለ ተሓሳስባ ኣይነበሮምን ናትና እንታይ መሰልካ እቲ ፍልስፍና እዩ ስለዚ እዚ ንሪኦ ዘለና ብለካ ኣለካ ኣብ ምንፉሕ ይኮነን ኣብ ምጥቡሑ ዝተባላሸወ ሓርቢ ሓርነት እዩ ኣብዚ ስለ ዝኾንና ሪኢኻ ኣለካ ንሕና እዋን እቲ ኩነታትናትና የስ ዘፀግም እዩ ግን ለውጢ ግን ነምፅእ ኣለና ረኣይ ኣብዚ እዋን እዚ ብሕልፊ ኣብዚ ስደት ዘለና ክትሪኦ ከለካ ንሕና ንበዝሕ ካብቶም መንግስቲ ድድግፉ ቅድሚ 10 ገለመን ዓመት ከምኡ ይነበረ ሕጂ እቲ መለክዕ ናይ ዓወትናትና ካሊእ ካብቲ ናይ ካልኦት ሃገራት ፍልይ ዝበለ እዩ ስለዚ ብውድሕ ሪኢኻዮ ፅቡቅ ኣለና ልዕሊ ኩሉ እንታይ መሰልካ ኣብ ውሽጢ 27 ዓመት ናፅነት ዘምፅአ ኣካል ይብለካ ኣለካ ኣብ ቅድሚ ዓይንና ዝኾነ ዓይነት ወግዓውነት ናቱ እንዳፀንቅቀ ንኸይትሪኦ ኣለና ሕጂ ዳርጋ ኣብ ኣፍ ደገ ለውጢ ስለ ዘለና እቲ ዓወትናትና ሪኢካ ኣለካ ብከምኡ እዩ ክረአ ዘለዎ ካብቲ ኩነታት ከምዚ ራእይኻ ሰመረ እዚ ሕጂ ዘሎ ብዝሒ ኣብ ደንበ ተቃውሞ ድመፅ ዘሎ ሰብ እቲ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ መሪሕነት ደምፆ ደይኮነስ እኳ ማለት ስርዓት በዓሉ ነቶም ሰባት ደፋፊኡ ብኣንፀር ፅሮት ናብቲ ሓደ ኣንፃራዊ መገዲ ከም ድኸዱ ዝገበሮም እዮም ድበዝሑ ወላ ሕጂ ክሪኦ ከለኹ ንምንታይ ከም ኢላ ሓተካ መስለካ ሳሕቲ ገለ እዋን ከም መፍትሒ ኢሉ ዝቐርብ ዝነበረ ኣቐዲሞ ክፅውዓልካ ክእለ ተደሊኻ ሕጂ እዚ ብመድረኽ ናይ መድረኽ ዲሞክራሲያዊ ለውጢ ዝካየድ ዝነበረ ሓደ ናይ መወዳእታን ቀያድን ዝኾነ ውዕል ናይ ኣልጀርስ ኣብ ባይታ ክምልከት ክሓት ፀኒሑ ምምልካት ዶባት ናይ ኤርትራ ድምልከት ክሓት ፀኒሑ ኮይኑ ግና ብሓቂ ክንሪኦ ከለና ኢሳያስ ብሓንቲ ቃል ጥራይ ፍሪስዎ ማለት ሲ እዋናዊ ከም ደይኮነ እቲ ምምልካት ዶብ ሕጂ ዘገድስ ናይ ኢትዮጵያ
ማለት ናይ ኢትዮጵያ ምርግጋእ ምዃኑ ካልእ ጉዳያቱን ካብኡ ሓሊፉን ክሳብ ኣይከሰርናን ኢሉ ተዛሪቡ እዩ ስቲል ክሳብ ሕጂ ቶም ዝበዝሑ ሰባት ኣብ ደገ ዘለው ኣፍ ልቦም መሊኦም እወ ሕጂ ቀዳምነት ንህቦ ጉዳይ ኣይኮነን ክብሉ ይስምዑ ቶም ደገፍትናቱ ስለዚ እቲ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ድመርሕ ዓይነት ሰብ ብዙሕ ኣድማዒ ወይ ከኣኒ ከምዚ መራእያ ዘለዎ ወይ ድማኒ ብሃረርታ ደስ ኢሉካ ትስዕቡ ዓይነት መሪሕነት ዘለዎ ኣነ ኣይረኣኹን ነዚ ከመይ ኢኻ ትገልጾ ሓደ እንታይ መሲልካ ደንበ ተቃውሞ ንምንታይ እዩ ሰበብ ደንበ ተቃውሞ ዘሎ ሃገር ልዕላውነት ሃገር ስለትጣሕሰ ይኮነን ኣብ ደንበ ተቃውሞ መሲና ኣብ ደንበ ተቃውሞ ምፅኢና ዘሎ ህዝባዊ ልዕላውነት ስለትጣሕሰ እዚ ትናትና ኣልፋ ኦሜጋ ናትና ብለካ ኣለኻ ናይ ህላውነት ናትና እዚ ኣያ ህዝባዊ ልዕላውነት ስልጣን ናይ ህዝቢ ኣብዚ እዋን እዚ ከዓ ስልጣን ህዝቢ ስልጣኑ ተመንዚዑ ኣሎ በቲ ስርዓት ክሳብ እዚኣ ትመፅእ ሪኢኻ ኣለኻ ተቃውሞና ጠጠው ኣይነብልን ኢና ሃገር ዶብ ይተሓንፀፅ ኣይተሓንፀፅ እዚ ቃ ስናትና ጠጠው ኣይብልን ምክንያቱ እቲ ናይ ዶብ ምሕንፃፅን እቲ ናይ ሃገራዊ ክስታይን ካልኣዊ ናዓና እሱ ይኮነን ተቃውሞ ጌርና ሕጂ እዚ ከም ተቃውሞቲ ማለት እዩ ግን ኣብቲ ዕብይልካ ካ ክትሪኦ ኣለካ ኤርትራውያን ምዃንና ከዓ ክንርስዖ የብልና ኤርትራውያን ስለ ዝኾንና ነቲ ንኤርትራ ዝትንክፍ ዛዕባታት ዋላ ዳ እሱ ይኮነን ተቃውሞ ይግበረና እምበር ኣብኡ ርእቶ ክህልወና ንቡሪ ኣብኡ ከዓ ብዙሕ ክስታት ክገብር እዩ ኣነ ሕጂ ካብቶም የስ እቲ ናይ ኣልጀርስ ስምምዕ ክውዕል ኣለዎ ዝብል እየ ሕጂ እውን ርእቶ ኣይቀየርኩን ካብኡ ፈልከት ክንብል የብልና ምክንያቱ ድሕሪ ሕጊ ብለካ ኣለካ ኣብቲ ከባቢና ሙሉ ኣብ ኤርትራ ጥራሕ ደይኮነ ኣብ ኤርትራ ግዛኣት ሕጊ የድልየና ኣሎ ቅድም ቀዳድም ቅድሚ ኩሉ ብለካ ኣለካ እቲ መሰረት ግዛኣት ሕጊ እዩ ኣብ ቀርኒ ኣፍሪካ ካኹም እዩ ምክንያቱም ካብ ሕጊ ድሕሪ ርሒቕና እንታይ እቲ ምርጫታት ናትና ኣብ ውግእ ካብ ውግእ ናብ ውግእ እንዳበለ ብለካ ኣለካ መዋእል ድሕሪ ሓደ ብለካ ኣሜርኣዮ ኣነ ንስኻን ብለካ ኣለካ ኣብ ውግእ ግዜ ተወሊድና ክሳብ ሕጂ ውግእ ኣለና ከምዚ ክነብር የብሉን ምሽ ከምዚ ክኸውን የብሉን ሕጂ እንታይ ኢና ምለትካ እቲ ብግዝያዊ ዛዕባታት እቲ ናትካ ናይ ስትራቴጂካዊ መርገፅ ክትቅይሮ ክትልውጦ የብልካ ነውሪ እዩ ሓደ ካብቲ ነቐፈታት ናይ እስያ ንሱ እዩ ግን እስያስ ግን እንታይ መሲልካ መንፀብራቕታ ናትና ኣይኮነ መንፀብራቕታ ናይቲ ህዝቢ ይኮነ ግደፍ ንሕና እቶም ውስጥ ዘለው ካቢነ ኸማን ኣብቲ ናይ ውሳኔታት ሓንቲ ኣይፈልጡን እዮም ሓንሳብ እቲ ብትደገደ ኤርትራዊ ደሎ ዝያዳ መፈልጥ ሚኒስተራት ተባሂሎም ምሽ ሕጂ ንሱ ይትክስታይ ደሎ ሕጂ ታትብላ ዘለካ እንታይ መሲልካ የስ ኣብ ኣነስ ሕጂ መርሒ ናይ መድረኽ ኣሎ ኾኖ ቅድመይ ዝነበሩ እውን ፅቡቅ ገለ ዝፈልጡ እየ እቲ ዶብ ስምምዕ በቲ ሕጊ ተቐይዱ ክትግበር ኣለዎ ዝብል ሽዑ ቁኑዕ ነይሩ ሎሚ ቁኑዕ እዩ ፅባሕ እውን ቁኑዕ እዩ ካብኡ ፈልከት ኢልና ክንወፅእ የብልና ምክንያቱ ድሕሪ ሕጊ ድሕሪ ደየተግበርና እንታይ ዳ ኢና መኾነ ተግበር ቀዳማይ ክሰርቀኒ ዘረኣኽዎስ ካልኣይ ግዜ ናይ ኣምኖ ኢሎም እቲ ቀዳማይ ስምምዕ ድሕሪ ደየኽበርናየስ ወት መይዲ ቲንክ ነዚ ዝመፅእ ዘሎ ካልኣይ ስምምዕ ከነተግብሮ ኢና ምሽ ሕጂ እቲ ምትግባር ናይቲ ሕጊ እቲ ምግባር ናይቲ ስምምዕ ነዚ ደሎ ስርዓት ኣይኮነን ነቲ ክሳብ ኩኖት ስርዓት ክንርኢ ኣለና ንሓዋሩ ሰላም ከምፃልና ዝኽእል ንሓዋሩ ስኒት ከምፃልና ዝኽእል ብሕጊ ተቐይድና ምስ ንኸይድ እዩ እዚኣ ከብለካ ኣለካ ካልእ ኣማራጭ የብልና የስ ልክዕ እቲ ሕጊ እቲ ናይ ኣልጀርስ ኣግሪመንት ጀስት ከም ንምጥቃስ ድሕሪ ክልቲአን ሃገራት ተሰማሚዐን የስ ነቲ ፍርዲ ናይ ሄግ ንዕኡ ፀጊዐን ከም ብሓድሽ ክገብራ ክኢለን እዚ እውን የፍቅደለኒ ኦኬ እቲ ስምምዕ የፍቅደለኒ ግን እሱ እውን ብኣገባብ ተኸቲለን እየን ክገብርኦ ዘለዋ ሕጂ ናናቶም ካቲ ቀንዲቲ እዚ ኣብ ኢትዮጵያን ኣብ ኤርትራን ዝግበር ዘሎ ልዕሊ ኩሉ ኣገባብ ስለ ዘይኽተል ዘሎ እዩ ስለዚ ንዕዚአን ክንፈላሊና ክንሪአላ ኣለና ኣይነው እቲ ትብል ኣለካ እቲ ሰብ ድመፅእ ዘሎ እቲ ሓንቲ ደይመለስክዋ ሰብ ድመፅእ ዘሎ ናብ ደንበ ተቃውሞት ኣብ ተቃውማይ ድኸውን ዘሎ እቲ ኣመራርሓ ናይ ደንበ ናይ ኣብ ተቃውሞ ዘለው ስለ ዝሰሓቦም ኣይኮነን እንታይ ዳ ነቲ ናይ ስርዓት ባዕሉ ስለ ድደፍኦም ዘሎ እዩ ትብል ኣለካ ሓቅነት ኣለዎ ግን እስቲ ኣብ ደንበ ተቃውሞ ንብለካ ብዙሕ ፅቡቕን ኣለዎ የስ ድኽመት ኣለዎ ፅቡቕ ነገራት ከ ኣለዎ ስለዚ ነካ ሚዛናዊ ዝኾነ ክስታይ ክንገብር ኣለና እዚ ኣነ ይኽብለካ ኣብ 2001 እየ መፅአ ብደንበ ተቃውሞ ኣብቲ መጀመርታ ብጣዕሚ ሕማቕ ዝኾነ ብለካ ኣለካ ዘሰክፍ ዘፍርሕ ጠባያት ርአ ብህዝብና ኣነ ቀደም ንህዝቢ ጠጠው ዝብል ንሓቂ ጠጠው ዝብል ንፍትሒ ጠጠው ዝብል ምኻ ንሓውእ ሕሊፉ ኣይህብኒ ዝብል ኣራዳዳ ናይ ኤርትራዊ ነርኒ ኣብ 2001 ምስ ረኣኽዎ ግን ነኸምኡ ይኮነት ህዝብና ፀኒሕኒ እቶም ቅድሚት ዝነበሩ ብለካ ኣለካ ውሕዳት ኣብዚ ሰብ ዝፍንፍኖም ዝነበሩ ንሳቶም እዮም ብለካ ኣለካ ዓንዲ ሕቆ ኮይኖምና እሶም ዝፀንሑ ብለካ ኣለካ
መፀግዒ ረኺብና መፀግዒ ፀኒሕና ሕጂ እዚ ህላውነትና ነዞም ሓደሽቲ ድመፁ ደሎ ስለ ዝፀናሕናዮም ካለካ መፀግዒ ኮይናዮም ባይታ ፈጢርናሎም ኣለና ስለዚ እቲ ህላውነት ናይ ደንበ ተቃውሞ እዚ ሓድሽ ከም ዝናትና ጥራሕ ይትሪዮ ዋላቶም ናይ ቀደም ብለካለካ ካብ ግዜ ናፅነትን ቅድሚኡ ዝፀንሑ ህላውነት ናቶም ንዓና ጠቂምናዩ መፀግዒ ኮይንናዩ ባይታ ፈጢርናዩ ነዞም ሓደሽቲ ድመፁ ከዓ ንሕና ተደይነብር ነርና ከምዚ ኮይኖም ብለካለካ ኣብ ሓፂር ግዜ ጽቡቕ መርኣያ ጽቡቕ ንጥፈታት ክገብሩ ይኽእሉ ነይሮም ስለዚ ኣብኡ ተመሰልካ የስ ክንወቅፎ ኣለና ከምቲ ዝግባእ ኣይከደን ልክዕ ሰማማዕ ምሳኻ ኣመራርሓ እቲ ዝግባእ ኣመራርሓ ኣየጥረናን ኣለና ነዚ ኣብ ሓፂር ግዜ ክንቅይሮ ንፅዕር ኣለና and ተስፋናተይ ኣብ ድሕሪ ወርሒ ወይ ገለመለ መፅኤ ከምዚ ንገብር ኣለና ናብዚ ንኸይድ ኣለና ክብለካ ብጣዕሚ ይሁን ኣብዛ እዋን እዚኣ ግን ደስ ንሰርሕ ከም ዘለና ንክንቅይሮ ንሕና እውን ሕጉሳት የለና ነዚ ካይዳናትና ኣወዳድባና ንዕኡ ከይቀየርና ብለካ ኣለካ ነዚ ዝመፀና ዘሎ ግዜ ክንገጥሞ ስለዘይንኽእል ንቕይሮ ኣለና ኣብ ሓፂር ዝበለካ መፂና ካብለካ ኣለካ ምሳኻ ኮይና ንህዝብና ከነበስሮን እቲ ራእይናትና ናይ ለውጢ ከመዩ እቲ ዕርዲ ናይ ዓወት ከመዩ ፍኖተ ዓወት ከመዩ ኣብ ሓፂር ግዜ ለውጢ ከነምፅእ ንኽእል ዶ ኣይንኽእልን ነዚ ሕቶታት ዝብለካ ንክንምልስ ብዙሕ ፃዕድታትን ምምርማራትን ንገብረሉ ስለዘለና ኣብ ሓፂር ግዜ መፅና ተመሳሰሊ ልዝብ ክገብር ምሳኻ ደስ ብለኒ ግን ጀነራሌት ብሓፈሽኡ ግን እቲ ትብሎ ዘለካ ነቐፌታ ይቕበሎ እየ ግን ቁሩብ ሚዛናዊ ንግበሮ ኩሉ ሕማቕ ኣይኮነን ኩሉ እውን ፅቡቕ ኣይኮነን ኣብ ማእከላዊ ዝኾነ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ሕራይ ንዓኻ ሕራይ ድሓና ኣብኣ ቅበላ ምስ ዘለና ግዜ ኣንጻር እምበር ከምዚ ኣቐዲምካ ክጠቕሶ ፀናሓኻ ነውን ካብ መፅሓፍ ቅዱስ ኣቐዲምካ ስኻ ጠቕስካዮ ኣብ ኣረጊት ሓርቢሲ እንታይ ሓድሽ ወይኒ ኣይተዕቑረሉን ኢኻ ኦኬ እዚ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ እንታይ መስለካ ዕድመ ናይ ኢሳያስ ዘለዎም ካብ ናቱ ኣተሓሳስባን ወረገይ ሓንሳብ እውን ከም ናይ መስፍናውን ናይ ግላነትን መንፈስ ገይሮም ዝርኢኻ ሰባት እውን ደለዎ እዩ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ብዙሕ ለውጢ ከምፁ ይኽእል እዮም ድብል እምነት የብለይን ከምዚ ናትካ ሓድሽ ወለዶ ምስ ዘሎ ኩነታት ድመፅእ ግን ባዕሉ ፈንጢሱ ወፂኡ መሪሕነት ቦታ ሒዙ ነቲ ህዝቢ ናብ ዳሓሽ ክመርሖ ደስ ብለን እንታይ ክብል ኢለ ነዚ ምፅኤ ዘረባ ደንበ ተቃውሞ ኩሉ ግዜ ኢሳያስ ኣብ ዝኸፈቱ ኣጀንዳ ይዛረብ ናቱ ኣጀንዳ ሒዙ ቀሪቡ ናቱ አንገላ ይመፅኒ ወላዝ ናይ ምልካት ዶብ ድምልከቱ እንተኾነ ናይ ኢሳያስ ባዕሉ ደምፆ ኪናት ተኸፈቶ ተዋጊኡ ኣብ መወዳእታ ናይ ውዕል ኣልጀርስ ተኸቲሙ ንዕኡ ይተግበር ኢና ንብል ዘለና ስርዓት ዝገበሩ ኢና ንዛረብ ዘለና ንሃና ኣጀንዳ የብልናን ወይ ወላ ዝኾነ ይኹን ነገር ወይ ንሕና እውን ነብስና ከምኡ ጌርና ክንሪኦ ከለና ማለት እየ ሕጂ እዚ ነቲ ኣቐዲሙ ናብ ስልጣን ዝፀንሐ ናይ ኢትዮጵያ ይህወደግ ብቐንዱ ድማ ሕወሓት ምስ ደንበ ተቃውሞ ሓደ ዘይሰማምዖ ኣርእስቲ ይመስል ሕጂ እውን ንረብሓ ናይ ኩሉ ኣይኮነን ኢሳያስ ንኩሉ ነገር ጨፋሊቑ ብምሓዝ ክሳብ ንማእከል ኢትዮጵያ ዝኸደ ዓይነት ካልእ ውዕላት ብምግባር ነቲ ከፊት ነበረ ዶብ ከዓፂዎ ኣሎ ሕጂ እንታይ ኢና ክንብል ኣብዚ ከምታ እቲ ትብሎ ዘለካ ሓቅነት ኣለዎ ግን ማዕረክ እንደምንታይ ተሓቂ እምበር ደካታ ኣይኮነን ምሽ ግን እዚ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ሕማም ጥራሕ ኣይኮነን ዋላ ውሽጢ ኤርትራ ዘሎ ሕማም እውን ንሱ እዩ ምሽ እቲ ናፅነት ዘምፅአ ኣካል ህዝባዊ ግንባር ንሱ ወናኒ ናይቲ ሃገር ኮይኑ ብለካ ኣለካ እቶም ካልኦት ኦኬ ሃገራውያን ንክንከውን ብለካ ኣለካ ከነተግብር ኣለ ከነመስከር ኣለና ንሱ እዩ ነይሩ ከፋፊሉ ክልተ ዓይነት ዜጋ ነይሩ ዘይ ዜጋ ነይሩ ተጋዲሉ ድመፀ ዜጋ እቲ ተጋደለ ዝፀንሐ ትገባር ብለካ ኣለካ ከምዚ ዜጋ ከምዚ ሃገራዊ ተራእዩ ተኸፋፊሉ እዩ ህዝቢ ንሕና ኢና ምፂና ዚ ሃገር ካባና ንላዕሊ ዝሕለቀላ የለና ዚ ሃገር ካባና ንላዕሊ ዝፈትዋ የለና ዚ ሃገር እዚ ዓይነት እዚ ትምክሕቲ የስ ነይሩ እዩ እግሪ ድሰደደ እዩ ከዓ ኣብቲ ሳይኮሎጂካል ሜክ ኣፕ ናይቲ ፅልዋ ናይ ተጋዳላይን ናይቲ ፅልዋ ናይ ተጋዳላይን ዝነበረ እዚ ተሓሳስባ እዚ ኣሎ እዞም ኣብ ደንበት ካብ መንግስቲ ኤርትራ ተፈልዮም ኣብኡ ደሎ እቲ ዲግሪ ይድፈላለዮም እቲ ተሓሳስባ ካብ ሓንቲ ዒላ እንዲኦም ፈልፊሎም ኩሎም ሕጂ እቲ ዲግሪ ይድፈላለዮም እዚ ከዓ እንታይ መስልካ እዚ ዓይነት እዚ ባህሊ ከዓ ባህሊ ንኽተጥርዮ ግዜ ይወስድ ንኽጠፍእ እውን ግዜ ይወስድ ምሽ ንነዊሕ ዓመታት ዝወሰደ ባህሊ ካብ ሳሕል ደምፅዎ ስለ ዝኾኑ ሕጂ እውን ንክህም ብለካ ኣለካ ግዜ ክወስድ እዩ ንሕና ግን እንታይ መስልካ ቀሊል መገዲ ክንወስድ የብልና ንሓዋሪ ድኸውን ሰላምን ፍቅርን ምዕባለን ድሕር ከነበፅእ ኮይና
كابتي قنوع زبها المجد بلا كلها فلكت كنبل لنا تقنوع كأنت مسيلك نسوم نهزبي سلز مقاقلون إحنا خن مقاقل يبلنا تجادلين دي تجادلين عبن يشتين لنا كنفلالي يبلنا انت دا نعنا دت عرفنا زيجنا ترحيو زيجا إيرتراوز هنا نمسليك على سينا نبلد لنا ودي 10 شمنت عمد جبو يبركت ودي 8 عمد كا جبو يبركت لعلو كل قبل كلا خاص أجا حبرت السبنات أجا هجرنا ده كان الرجاجس كوينا كأسألنا كل والله اسمع ولا جيجا ده أيقبرون بر تيتمو كورونا قدلنا يس جيجا تنيرو زبالة أجا نبلد كلا سناين صبغون زخور عني نيرو مش حجزنا سوات زياتهم بتحدث أباكم كسون كلنا وتصبغاتنا توم كاريا سناي عدميهم من سنتهم من تهجر من تهزبني لهم مش أما دا تغير خلق الله أنت أخذ وعلى ما بسبب بالا شموم زيد شجر دلوا حجنا إحنا نتناتهم جيجا عين تكم قليل المجدي المفتوح لنا ولا كله عين تهوه نتا مجدت الناس بعمد كداي مش أسألنا كأهن جبر لنا سلزي إذا تحساس با نايك أدم يمنيروم سام سولس لذقوني كونه ما نتسابق غيري وزحت سباق قبل كان اليوم لنا أو أنت وتراون تجبر له هذا قلت له كنت تصب بهم أو أنت وي أو ركوتو زي جبر له هذا البحراوي كان أبزقون حبرة تسبتري أيه وتوم دلنا بلا كالخاتهم وحدات دلنا أخولاتنا إذا مفل لايجن بحلف بلا كالخانا يعدمنا قلم الليلنا ناي عليه تقندنا عنه كترخبنا دلا زيجنتها إذا زيجنت قبل كالخا تقول كسبي زوننا بوجل لا يكونه بقول ما لا يكونه أتمترنا فناتنا أتموددا فناتنا كمان أتقول كأي خون دلوا هذا أول كإرتراو نفس وكيلو مغناته أتي مورال بين بلا كنا يحلنا سب أسي تقول كسبي تود بايكونه تمحبر بايكونه تعاليت بايكونه تقلم لا يكونه مش نحنا خا خنطرنا في نزها قرب لك كلها وحسا خوينا بلا كاسالنا تاع كان رغاغص كنا كمولك زيغاتات كنا كنطرنا فالنا نزخ بلا كلها صعرتات غبرالو سلازي حصر كبلا دل مسلكا اذا مغوز زاي كنغرفو خنقلالنا كلنا كن اب حدا كنعسلالنا كم زيغاتات كم زي اغيرنا بلا كانقيرو نخيلنا انداس واي تي نحنا نقي ناي قالسس بلا كلها نايتي ملكي سرعت ويدما نتبلع علينا شيء كوني دلو يس اقداسي صباح دي كونس لوم دي كونس تمالي يخن القصد قبعنا نيرو قم نعو نخفتر زبقعو قابو زوحو حركتات سلو دلوخا نعاتهم قابل كاللخا هنقطمه مالنا بملو مناتو نباري زخونا بلا كاللخا سلام نباري زخونا سناي محدرا خنا مسلسلة أسيتو جزء طلبنا دلو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتاوين غازيتنياتا زدالو نتا راديو الراي أنا بتي مجال بالكاب قالي أسامة معي قنا سو خم بهايمانوت بعليت بأورجاب جلس جبر أز يتصل بيبن دحرن زغنا أكيدا كنا نتصبق هين سمعني جن حدث أدميو 7 تخينو بنا يسرح عالم كم تفلطو ولا بزخونه بوليتيكاون تخونه دبزحه طرتنيا يدوص سلازي ابز دري دلخنا ارترا كنتات كنا بخلتي شنخ طروتا موصا كمسحيتا دفرعم يم دمسلو سلازخونه اب ارترا بوليسنا طروتا يلن كم نيشتي كم محلف طرايك جبرا انتي خبلك هذا اللي مسلكا كساب حجي حدا تسميت يرأيو اب ارتراويان حجون تخونه ثم اب ارترا وشت زلو ناي ازس سراويت يكون كالوت لعلوت حلفتي حجون جينا نتاب ارترا زلو ناي ጭቆና አርዑትና ይግደፍ ሓራኸው ጾም ይጽበይ ወለው እዚ ክሳዕ ክንደይ ተግባራዊ ኢልካ ተኣምን ብሓፈሹ እዛ ዝበልካ ትዕዝብቲ ቅንዕትያ እሱ ኢኻ ትንቡር ግን እንታይ መሲልካ ልዕሊ ኩሉ ግን ንዓና እንታይ ደገድሰና እንታይ ተበርኩ እንታይ ኣቦታትና እንታይ ይብሉ ተማህሊልካ ተምጽኦ ማየ ጥሕል ይሙተለይ ትብሎ ወላዲ የድሕን ብሎ ምሽ ወዲ 7 ከድሕነካ ኸል ወዲ 8 ከድሕነካ ኸል ወዲ 9 ከድሕነካ ይኸል وتتراناتهم قالوا لك الله ناي مغيا يكون ابزي اوانزي ود 7 كونك هتغوي تخليها تي كستاكاون بلك الله نفس خاونا يفقدني ግን ጽላል ኾኑኻ ይምዕዱኻ ምናቱ ተሞክሮታትናቶም ብለካ الله سئل يكون ابزي ኾነ ካፕተን ተትሕዝካ ሕብረተሰባት ድሕሪኻ እቶም ናይ ከስቶዲየንስ ቨርቹ ባሉ ተም ዓበይቲ ምሽ ማግለታት ምክንያቱ ካብ ተሞክሮ ካብ ዕድመ ብለካ الله እቲ ጥበብ ልቦና ስለ ዝቀስሙ ምሽ ሕጂ ካብኦም ክንጥቀመሎም ንኽእልና نحن أنت بلك السلس أدمية ما يكون أنت شجر دلوا نعم كم يجرنا نتقوم اللهم أبزين دلنا اللوتس كم يجرنا إن أوي نخنا تكور دلنا
امبر بعدمه سلا زخونه بلكا لخا حدا كتكوننو ايغبا كان نختبلو صبو كان يسمعنا ابز عجي حجي دلنا يسلو لك ودي 70 قال نزا امريكا دمر حدا له حجي اتعدمه سبلكا لخا اون اتس فيس فاليو نوري ايكونن صبو كمان بلكا لخا اونتاوي صقا سناي كون خيلي ግን بحفش وانت عسلك حدا خبتي تسرعت كوانا كونا خوين دلو نزوم ملو عدمي تقالص تقالت بلكا خمت زبلكايو ناي طروتا مسل سلاز تنفقوم مش واحد دلو بلكا لخا قصلنا دلو مناواورو انت تهلو ابزي وان زبلكا الله وركا نيتي سرعتون دنينوم لكا لخا سقيلون كم دصممو دلو اي مستصممو منيرو حجس يس صبو علخا انه ግን تنقق علنا مو بزحتيو حق خون خلي تدور لها مغنات 7 ساعتها يس تعاقم يلن تنطفت يلن تقلمل يلن توم دخلوا جنبلك لها نمنت واينات قالوا سلهم مسانا مچيم جاست نحنا اغواك نغبرلو لنا كل سب كبركت زخل كما ان ناي تكلاون ودباون حجز نغبرلو اذا تجرنا اي ثينك نقولنا اغول بايتا سلدلو بزح دسكف كويننا يسمعنا أقدم بزعبا نفتي مجمر له معلتم زيادة خلنا تذكروا له نجارات كناتو انتهى كان يركع عنتوي أقدمه زي أبي إرتراس سلطان زلوا منقستي نقول زجبرو وعلاتي يترف إن معلتها وإن معلت زجبرو صراحة وإن هزبي خبري زجبرو سلزي تعبي اسم معت منقستي إثيوبيا زجبرو أي هزبي أي جلسان بوحدو زي أب سعود عرب أمونغو دكتور أبي حمدن إسياسة فورك انت قبل اسم معت كنت أقصن غلينا اسكي بنانا بناتكا قمت ويكا بناتكا تعزب تسي اتديت رأي اسم معتهم انت هيدا تقال لي الكا تحسب يقريتا بللي يقريتا تا حطو دقام اللي بقري تردع كوانا اللخوة يوهنس نسمع زلنا حبريتا بزعبا زي أمونغو إرتران إثيوبيا زقبر زلو سممعت بناي إثيوبيا سبب سلطانات وغن ويدما بناي كالق ميديا إنا نسمعو إذا أبي إرترا زلو سلطان حيزو زلو منقستناي إسياسة فوركي فتيمو حبريتا أهيبني زلو حاجة حدا خاب تخبير سممعت تبايلو دترتر زي أب سعود عرب تقبر سممعت أمونغو خلتيهم هاقراتي حاجة أبيلا بيلو سلازخنا اسغا كم كيلا ويدماني بزح وان تخاتالي نايتنا إرترا بوليتيكا خمخان كامتن انتايو تسممعات جيرو مو إلكا تطرطر مالسي أبطرطار أبقلخن كيد سلازخنا وال حدا انت مسيكا بتي وجي دولت خيد تساوي معول حمشتنت بتساوي عنا له يلم دوت ودلو بوت خيد ግን ንዓይደ ገዲሰን እንታይ መሲልካ እዚ ስምምዓት ግበር ዘሎ ወጋዓው ስለ ዘይኮነ ብሙሉ ክንጸጋ ኣለዎ ዝብል መርገጽ ይደለና ናይ ህዝቢ ዘይተሐወሶ ትካላት ናይ መንግስቲ ዘይተሐወሶ ከምዛ ዓይነት ሓደ ሰብ ለካላኻ ከምዚ ውሳነ ናይ ብሙሉ ሃገር ናይ 5 ሚልዮን ህዝቢ ብሓደ ሰብ ክስታሕ ግበር ይብሉ እዚ ካቴጎሪካሊ ጌጋ ስለ ዝኾነ ኣነ ኣብቲ ጸብጻብን እዚ ነይሩ ዝገለመነ ሌለ ግዜ ከማን ከጥፋ አይደለን ተንደለዋነ ግዜ ነቲ ስርዓት ከመይ ጌርካ ኣርሒካ ነቲ ዋና ዝኾነ ህዝቢ ኤርትራ እቲ ስልጣን ንዕኡ ንምርካብ እሱ ተቀዳማነ ካብ ጉይ መዋዕል ስክሳድ መሓዚ እቲ ክሳድ ከ ኣንሱ እዩ ኣክንዲ ናይ ኢሳያስ እንታይ ስምምዕ ገይሩ ደሎ ገለመለና ጸብጻብናቱን ገለመለን ግዜና ነጥፍእ ነዚ ሓደ ሰብ ለካላኻ ንህዝቢ ኤርትራ ባርያ ቀይርዎ ደሎ ከም ሽፍታ ብለካላኻ መሰል ናይ ህዝቢ ዘሚቱ ደሎ ንዕኡ ከመይ ገና ንሽፍታስ እንታይ ትገብሮ ትፍሉጥ እዩ ንሰረቃካ እንታይ ትገብሮ ትፍሉጥ እዩ ኣብ ከምኡ ከነድህብ ኣለና ንሓደ ኣዲና ብሉ ደፍለጠ ብለካ ጌጋ ጽያፈ ነገር እንታይ ትሕስቱ ኢለነ ሕልና ይፍቀደልን ብኡን ክዛረብ ምክንያቱ ብሙሉ ስለ ድነጽጎ ሕጋዊ ይኮነን ዕላዊ ይኮነን ንዓይ ይውክልኒ ንህዝቢ ኤርትራ ይውክልኒ እዚ ናይ ኢሳያስ እዩ ሓደብቲ ጌጋ ናይ አብይ አሕመድ ገብረሉ ዘሎ ንሱ እዩ ምስ ኢሳያስ ዝምድና ስምምዕ ገብረ ዘሎ ምስ ሃገረ ኤርትራ ወይ ድማ ምስ ህዝቢ ኤርትራ ዝገብረ ዘሎ ኮይኑ ይመስል ከምኡ ንዓይ ይመስለኒ ከምኡ ኮይኑ ይመስለኒ ሓደ ካብቲ ክቁጠበሉ ዘለዎ ንሱ ነባሪ ድሕር ብሓቅ ብለካ ኣለኻ ነባሪ ደስ ሰላም ድሕር ደልዮም ኮይኖም ከምቲ ናታቶም ብለካ ኣለኻ ስምምዓቶም ኣብ ፓርላማ ኮይኖም ዝዛረብሉ ዘለው ካቢነ ሚኒስተር ድካትዕሉ ዘለው ብኣጋባብ ምንገብሩ ዘለውቶም ኢትዮጵያውያን ብተዘማምድ ብለካ ኣለኻ ክኽተልዎ ዝግብኡ ኣጋባብ ይኽተሉ ኣለዎ ንሳቶም ንሕና ከምዚ ዓይነት እዚ ተመሳሰለ ስለ ዘይገበርና
إذا زجبر دلس ممعت كناس قوي دلنا براواتنا جزينا تزيد فانا يحيش كم زغة سمرة حراي طبق جينا نتفاعلون جنا حجي اسم معزي برلمان إثيوبيا ونا يفلتوني تي أبي سعودي تجبر اسم مالتي حجي علو مستراونة علو حبي قال يوم نايسال سي هاجر بدحريت دفيتنا أمريكا نايتن قالوا هاجرات عرب علو عرب عدات سلزبلو كومود متأي اسكا مالت كل جلوس إنه تعلق إنه بلا سلا دشجرني قام لك بتوصح جن زي منقصني أبي أحمد زيجو برزول ها حدا نجارات كابس وين ربعي تبي أخسر رعيجن زيجو برزول سمع مالت منقصي إرترا زي ناي هقدف سرعة مالته نهزبي إرترا هم ديو كله يفلت إمه ديو كله خنسو ديو كله خلّه خنسو دجورو سمع بفلات ديم دجورو زلوا ولا بزي فلات إلكات جمت أنت قام خاينو سلام أنت قام جورو له والحاله أنت مسيرك بتزامن دينا نزارب دلنا كم زي أبي إرترا ديمقراطية ومنجست يلنا أو إثيوبيا جن ديمقراطية ومنجست عليكم كن زول دلوا بتزامن ما ديجنا أو إثيوبيا زول يحيش أبو أحمد وكا حزبي زمرصة ودمات هاجر مرصة تمرح يكونه إتحسل في دمرصة تيمش وتسلف قبل كلها أتينا ناي أبو أبتلك أتي خزارة بايدلهم بتنا قدنا إثيوبيا جن بمتوني يدبل الله بمتونو أبو أحمد أكون بوينوس قبر الله اسمه معك كابينت أميرسترات دونا قال ما ليلة سكروب semblance of normal سلو تعديل ولا لا أبير تراجن يلن أوكي أبير تراجن يلن كالي ترى لك الله أتي كابين of ministers تعاقبوا كاتعلم كما يتقولون يروى اسمع سلفي دبها لي يبلنا جنبار دبها لي يلنا بعدنا هكذا فوكا بسم منبر نبحك جنبار ويد ما ود بايكونه أب 9-4 جيرو أخي جوباء كسب لهم جوباء زي جبره ودب ويد ما سلفي يدلنا مش أتي إذا نبرة هجراو بايتوز بال كسب حاجة تعاقب يفلتن أتي كابينة مينستر سرحة يجبرن سلزنا مثلك أب كم زعنا تكونتا نناي إرترا زخونا عنا تجبر ولا كلها كارجوريكلي خد نص بدل لكمبر أتي خازدو جمز قلم نو جزية خا متفاعي دربح كساوني يقوله حجي أنت مثلك جن بالتزامات جن بتناي تكونتا تخد كيد لك أنا كم زي عاد زي بقولس بغلين عكاي خونا نتنا إثيوبيا بالتمازازة ودول كلها قرب ناس الندري يدلخو civic space الله تعاون تودبات أتينا أقول لك الله إذا خابد خبط سبوز جبروا أبي أحمد مالتي أبعتهم لو بعد برهان نجا أبعتهم بعد عندك أشوا سجاب لك الله أبعتهم أبتزفتر دلو شماغلتاتني هاجر electoral commission ديزنا boundary commission أبي تكريم كله بتعامل كمية راوي قلنا أوكي نحن اسم من تاينا خم زين خو نحن هنا زي أبي تبي دلو لك الله أبانا ترأيس عم بيبو لك الله لومي أبتحاش درجة خراني روه تحكمنا جنكم يكون سلزة أنا تمثيلك ولا يس وأبي تبعون بملو كمتي زجبو يس تزبي كات عليلون يبلول يلون جن ويتبعون كملتي ديمقراطية هاجر يكونت تحييش تأمبر يكونت أبتخبابين أنت تمثيلك ديمقراطية هاجر يكونت إنك دازل حاجة تبعت هنا تسومالي لاند تبعله كاب سودان جميل كاب قلم ولا كتخبابين بملو سيبلك الله ناي عزقتي ناي قعزي محدرات ذلوا أخجراتين قد دحاش قن يحيش السودان كمان يحشو إثيوبيا كمان يحشو كلهم تخبابوا ذلوا خاب إرترا يحشو ناي إرترا تزخف قبلك الله تزخف محدرة أبتخبابنا ذلوا ناتناي أوكي دنكورنا وتمكحتي زمول أو سرعتي بلك كم زعانة تزخاري قال لك بجيك أنا بهاجم أبكال أي مرحكاني سلازم أنا تمثلك أكن دي أب قال زراب قبلك خلانا نذهب أبتقند نجار كم يجرنا نسي سرعة زي بزح ما هسيت خفترنا نبهزبنا نباجرنا كم يجرنا نلقصو إلنا خنا تكر على نمبر أب كم زي سمي معدو أب كم زي دو قلمله تجرنا قدامنا كتاو دخانة الواي بالنا نابو مهناتو كسا تجلفنا يندلنا سلازي أبتنعنا قدامنا تبع عدنا زئتونا أو ترح ندهب بحلا يعني هذه إذاعة إرنا ብዙሕ ሰብ ግን በንጻር ናይዚ ስኻድ በልካይ ደሎ ካብቲ ኣብ ውሽጢ ሃገር ኤርትራ ዘሎ ንስኻ ከም ቀዳማይ ጸላያ ኣቐሚጥካያ ዘለኻ ኢሳያስ አፈወርቂ ነቲ ኣብ ደገ ደሎ ብኢትዮጵያውያን ድካየት ደሎ ትኽተኻ ኣብ ላዕላውነት ኤርትራ ዝያዳ ደተኮረሉ ይመስል ከም ኣብነት ተርኢና ኮይና ኢትዮጵያውያን ኣፍ ደገ ባሕሪ ዘይብሎም ከለው ሓይሊ ባሕሪ ክነቆም ኢና ምባሎም ንብዙሓት ሰባት ኣቆጢዕዎም ይርከብ
ኢትዮጵያውያን ኤርትራ አካል ኢትዮጵያ በመባል ይዛረቡለው ኢትዮጵያውያን አዘዝ ሰራዊት ናይ ቀደም ዝነበሩ ንሕና ተሳዒርና ይኮናን ወጪና ዳርጋ ወሕጅ ገፊዕና ዓይነት ገለ ኩሉ ደልዮም ሕጂ እዚ ኩሉ ስለ ዝኾነ ናብቲ ህዝቢ ኤርትራ ቀንዲ ኣተኩሩ ናታ ዝረኸባ ናጽነት ከይስእና ናብ ኢትዮጵያውያን ካኹም ገብሩለው ይድበሃል ኣሎ ወላ ሕጂውን ኣቀዲምካ ተርእኻ ኮይንካ ብሓለፈ ሰሙን ኣቢሉ ለማ መገርሳ ናይ ኦዴፓ አቦ ወንበር ደሎ ሕጂ ማለት ኢትዮጵያ ናይ ሓይሊ ባሕሪ ክህልዋ ወላ ኣፍ ደገ ባሕሪ ኣሃልዋ ክትገብር ግባዩ ሓደ መዓልቱን መን ይፈልጥ ክህልዋ ይኽእል ይምባሉ ንብዙሓት ማለት ኣተሓሳሲቦም ኣሎ እዚ ኣይ ማለት ናይ ኢትዮጵያውያን ምትኹታኽ ክንሪኦ ከመይና ክንግባአና ነይሩ እንደማሰልካ እዚ ሓድሽ ነገር ኣይኮነን ኦኬ እናካ ነባሪ ስጋኣታት ኣለዋ እዛ ኤርትራ ኣብቲ ከባቢ ትነብረሉ ብለካ ኣለኻ ኩሉ ግዜ ነበርቲ ዝኾኑ ስጋኣታት ኣለዋ ሓደ ካብቲ ነባሪ ብለካ ኣለኻ ስጋት እቲ ሸብዳዕዳዕ ናይ ኢትዮጵያ ሃገር ከማን ኣይኮነትን ኢምፓየር እያ ኢትስ ኣን ኤክስፓንሽኒስት ኢምፓየር ሕጂ ኩሉ ግዜ ብለካ ኣለኻ ካብኣ ስጋኣት ክመፀና እዩ ሕጂ ነቲ ስጋኣት ከመይ ጌርካ ተደስክሎ ከመይ ጌርካ ትቆፃፀሮ ከመይ ጌርካ ኩኑ ሓፀር ጥራሕ ከም ዝኸውን ተፅንሖ እዩ ትናትና ብልሒ ዝሓትት እምበር እዚ ክጠፍእ ኣይብልኒ ኣብዚ እዋን እዚ ብለካ ኣለኻ ቁርብ መስተንፈስ ረኺብና ኢሎም ሸብዳዕዳዕ ይብሉ ኣለዉ ምሽ ቶም ኣምሓሮ ይኹኑ ዋላ ቶም ኦሮሞ ይኹኑ ከምኡ ይብሉ ኣለዉ ምሽ እዚ እንታይ መስካ ብምምፃእ ናይ ዓብይ ቁሩብ ካብ ብለካ ኣለኻ ናፅነት ረኺብና ስለ ዝበሉ ቀላፅሞም ዝዝርግሕሉ ዘለዉ ናይ ሃርገፍገፍ እምበር ብዙሕ ዝኸይድ ኣነ ይመስለንን ብናተይ ትዕዝብቲ ኣብ መወዳእታ ግን ትምልካ ንሳቶም ይበሉ ኣብ መወዳእታ ናይ ኤርትራ ቀፃልነት ልዕላውነት ናትና ዋሕስ ዝሕሉ እቲ ኤርትራዊ ሓድነት ጥራሕ ድሕና ድሕር ሓቢርና ብለካ ኣለኻ ኩሉ ግዜ ካብ ዝኾነ ባዕዳዊ ሓይሊ ንሃገርና ከነድሕና ብቑዓቲና ሓይሊ ኣለና ቅድሚ ሕጂ ኣመስኪርና ኢና እቲ ቀንዲ ሽግር ኮይኑ ደሎ ብለካ ሕጂ እቲ ስርዓት ነታ ቀንዲ ሕመረት استراتيجياتنا نعا سله ددخما دليا نسخه حدنت حزب ኤርትራ ነዛ حدنت ናይ ህዝቢ ኤርትራ ንኽነ ደንፍዓ ንኽነ ሕልዋኻ ስልጣን ናብ ዋኑ ክምለሳሎ ኣዝዋብካ መወዳእታ መሊስ ጎይኻ እታ ነገርና ናይ ተቃውምቲ ዕላማ ወይ ድማ ውራይ ሓንቲ ንስኻ ተመንዚዑ ደሎ ስልጣን ናብ ዋኑ ይመለስ ዋና ዘይብሉ ውራይ ዝቀዲ የለን ውራይና ክቀዲ ተኮይኑ ነቶም ዋናታት ኣብ ዝግቦም ነምፀው ብናይ ርእሲ ሓደ ሰብ ሃገር ብምልእታ ክትመሓደር ኣይትኽእልኒ እሞ ከዓ ብዙኾነ ይኹን ብለካ ኣለኻ ዋላ ግደፍ ነዚ ግዳ ብዙሕ ብቕዓት ረኣይ መራሒ ኦኬ ዋላ ቶም ኣነይ ዝበሃል መራሒ ከማን ብለካ ኣለኻ ኣነ ከም ሰብ ታም ድብሉ ጋሻን ዓሳን መራሒን ኣብ ሳልሳይ መዓልቲ እዮም ዝጨንዉ ኦኬ ኣብ ግዜ ዝነውሕ ብለካ ኣለኻ ልቢ ዘለዎ መራሒ ኣብ ፖለቲካን ስልጣንን ሽመትን ቁመትን ተመኒኻ ኣይርከብን ይብሉ ቦታትና ስለዚህ ኩሉ ሰብ ብለካ ኣለኻ ሽመት ክምነ ገለመለዚ ባህርያዊ ግን እቲ ኣብ ስልጣን ወይ ድማ ናብ መንግስቲ ኣብ ፖለቲካ ንመውታ ብዙሕ ብልሓ የድልዮኒ ብዙሕ ልቦና ጥበብ የድልዮኒ እቲ ጥበብ ደልየሪ ካለኻ ይኣኽለኒ ኢልካ ኣብታ እዋንካ ክትወፅእ ከለኻ እዚ ጉዳይ ናተይ ጥራሕ ኣይኮነን ኣነስ ንእሽተይ የኸበርክት ዘለና ከም ውልቀ እምበር ናይ ኩልና ስለ ዝኾነ ሎሚ ታራዩ ፅባሕ ከዓ ተራ ናይ ኣዕዋተይ ተራ ናይ ብፆተይ ተራ ናይ ካልኦት እዮም እዚ እቲ ልቦና ደልዮም እዚ ብዓድና ዘሎ ሪኢካ ኣለኻ ሓደ ዓሻ ልቡ ዘጥፋ ይብልካ 27 ዓመት ኣብ ስልጣን 27 ካብ ውግእ ናብ ውግእ ምክንያቱ ከም ዝድበልኩኻ ኣተሓሳስባነቱ ከመይ ጌርካ ትቋፃፀር ከመይ ጌርካ ሰብ ትጭፍለቕ ከመይ ጌርካ ብፍቅሪ ብሰላም ብኣኽብሮ ሰብ ብለካ ኣለኻ ተዋሂዱ ተሳኒዩ ክነብር ገሩ ከም ዝማዕብል ከምኡ ዝበለ ኣተሓሳስባ ኣብቲ ሞራል ካምፓስ ናት የብሉ እዚ ዓይነት እዚ ተሓሳስባ ከዓ ናብኡ ጥራሕ ዝተወሰነ ኣይኮነን እቶም ብዙሓት ምስኡ ዝነበሩ እውን ነዚ ተሓሳስባ እዚ ይኣምኑሉ ነይሮም እቶም ቁሩብ ብለካ ኣለኻ ድሕሪ ናፅነት ካብዚ ምስ ረኣዩ ሃገራት ዓለም ኣበይ ይኸዳሉ ምስ ረኣዩ ቁሩብ ለውጢ ገይሮም እቶም ካልኦት ግን ብለካ ኣላ ብዙሕ ኣይኮኖም ስለዚ ዳዕትዋ ካብቲ መጀመርታ ድበልኩኻ እቲ ቃልስናትና የስ ሓደ ነቲ ድጭፍ ቀዳም ነቲ ድወቕዓካ ደለስ ብለካ ኣለኻ ቀዳምነት ንኸይትውቃዕ ንዑ ተልግሶ እዚ እቲ ቀዳማ እዩ ግን ምስኡ ዝኸይድካ ብለካ ኣለኻ ናይ ባህሊ ኣሎ ናይ ሳይኮሎጂ ኣሎ ናይ ሕልና ኣሎ ናይ ገለመለ ኣሎ ምክንያቱ ካብ ሰማይ ኢሳያስ ካብ ሰማይ ኣይመፅን ኦኬ ካባና ይመንጭ ካባና ስለዚ መንጨው ብለካ ኣለና ኣብ ስኽን ሓትት ኣለና ከመይ ጌርና ኢና ነሰብ እዚ ንከምዚ መፅእ ብልዕለና ቸይሰይስ ከመይ ጌርና ኢና ኣኽኢልናዮ ኢልና ኢና እዚ ከዓ ብለካ ኣለኻ እቲ ባህሊ ፖለቲካዊ ባህሊ ናትና ድዩ ሳይኮሎጂ ሜክ ኣብ ናይቲ ሕብረተሰብና ድዩ እዚ ኩሉ ነዚ ክንቅይር ስለ ዝኾንና ብለካ ኣለኻ ናይ ነዊሕ ስትራቴጂ ምፂና ክንቃለስ ኣለና ሓደ ካብቲ ብለካ ኣለኻ ከምዚ ዓይነት እዚ ቀፃሊ ዝርርብ እዩ
مناتو زي فوسي ناي زي لنايو ባህላውን ፖለቲካውን ሕማማት ርኢ ካለኻ ልዝቢ ሕዋት መጽም ክላ ዘብለው ከም ሕዋት ከም ዜጋታት ኣብቲ ወራይ ኩልና ሰዋና ስለ ዝኾና ነዚኣ ዓጋቲ ኮይኑ ደሎ ግን እዚ ስርዓት እዚ ንስኻት ማለት ንምንታይ ዶ ኣብ ዓዲ ዲኻ ነርካ ተገልግል ዲኻ ነርካ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ነርካ ገለመለ ፈቲኻ ዲኻ ወፂኻ ካብቲ ዓዲ እቲ ስርዓት ንዓኻ ንኽጥቀመልካ ስለ ዘይከኣል እዩ ሕጅስ እንዳወንዝልካ ናብኡ ጥራሕ ተድሃብና እንተ ድሃብና ባህላ የኔ ገሊኡ ደሓን ሓደ ኣፊቱ ንምጥቕላል ዳእኽለና ኣብ ዝቐረባ መዓልታት ማለት እዩ 13 ለካቲት ማለት እዩ ናይ ቀዳማዊ ሃይለ ስላሴ ሓወልቲ ኣብ ቀጽሪ ውድብ ሓድነት ኣፍሪቃ ብወግዕ ተመሪቑ እዩ ኣብቲ እዋን እቲ ድማ ኣምባሳደር ኣርኣያ ደስታ ምስ ቢንያም በርሀ ተባሃሉ ካልእ ሃብቶም ዘርኣይ ተባሃሉ ክልተ ናይ ኤርትራ ኣባላት ናይቲ ኤምባሲ ኣብኡ ደሎ ማለት እዩ ተሳቲፎም ነይሮም ሕጂ እዚ እውን ብተመሳሳሊ ኩነታት ነቲ ኩነታት ኣዋዕዊዕዎ ይርከብ ኣሎ ማለት እዩ كم يخاطريو نسخة بزح جزء زعبات حلف قفعتات نا إرترا بزح تذكر نيركا سلازم بيد حتى كذا له تا عندك تقدمي تزبل قانت بنا أخمل لسي إذا سرعت زي أجابة يفلتني كرعات يفلتني نبورة يفلتني إرتراوس كم يجري ولا كلا خنا حولتنا هاي السلاسة نعوني ن سنبلنا أو ولا كلا تخفالك نقول علسس كرعات ده يقول حفرة ده يفلت سبترحي أوكي زيون قبل كالخا كما يبلا كالخا انت كنرغمو مين ادلنا انا بعد دستا بعد امباسادر دستا كرغمو زلهم يم كبرنا حزبهم زي فلطو زي يخبروا حفرت دي يسمعوا حدا اتراوس كما يجري يبلا كالخا ابو زوال قدف نسو برايم مينستر ابو احمد كمان ابو خو علي نورا نسو نبعلو لك كالخا كبرنا حزب اورومو زقنططاي كبرناتو زقنططاي قدما 50 عام سس مش هاجر بارايهم نيرم اورومو اب غزي هايله سلاسه بارايهم نيرم الصمت راح يكونون ولا تجرب لك الله كلا إزجاج منيرو كلا تجرب كلا إزجاج نورلو هاجر بعد أوروما ما خام مش إزجاج لك الله كم برايهم درعي نيرو نزي توفيت إزجاج فيه مراحي نعون ختخبر الكان هاي حاولتنا تزكستاي سنبل تجبر له معلتي أو أبا أحمد كستاجر قفله زري خلها كستاينا توتي basic decency ده فسبت راح يبقوا دوال قدوفهم تمناتنا توم أو أبا أحمد توم إثيوبيا أبو زوالو توم إرترا أبو زوالو كما يبلك على كلبي شنو الله حفرت ديفولتو كبرت ديفولتو سبعة أيام زيادة هو أجل أتي حاولتي نايم إنجلس إثيوبيا ده يكونس ناي ود بحدنا أفريقيا حاولتي أو خان فلت السبات كأ حاولت خمس سرح فلتي أجر ما قدي مالتي تحاولتي مالتي بتاريخ أو فلاس مان حفرة أفريقيا قدام هاي السلاسية زجبرو أبركتو مخانو انتاي تتقم مالت مسانا نمتاي تحاس تامسلكا زي حجي واي لكع توم سلسته مسرتي ودب حبرة أفريقيا زبالو حدا خباتهم هايلا سلاسي كوامي نكروما هايلا سلاسي ومالكم اكسيم زيوم يملك لها تحساب ناي حدنت حبرة أفريقيا لهم أبكاب حبساتها تحسيزهم تأوقلوا زنبرو نساتهم اوكي كلتا جوجل نيرو ما بزيد كم تاريخ تملسنا هريت خوينا كلتا جوجل نيرو ما بافريقيا تحديد ناي كازابلانكا زبال جوجل نيرو تحدخ انا مونروفيا دبال نيرو توم غسغس هاغرات دبال زنبرو تو ناي كازابلانكا مناتو بحمساتات سوساتات ناصنت كلنا افريقيان هاغرات كم مغزات بعداو مغزات نصا وصا سلا زنبرا كما غيرنا اتي لوطي ابربحا حزبي افريقيا نوعلو امو بحساب حبيرنا انت قطمنا حيش دبلو كم فيدريشن كنفطر لنا زبلو زنبرو توم غسغس هاغرات دبالو زنبرو نساتن كاب كوامي كنو كروماز محرز نبر بقى زمروح زنبرو بعد غانا بعد الجيريا بعد موروكو ايجيبت مالي قلمل زنبر ليبيا قل زنبر اومين انت حنت قاتهم عقباوያን دبالو بمروفيا زنبرو مالتهم ازيوم ناي سنغال مرح زنبر سنغورد بحال زمروحهم زنبرو بعد لايبيريا اثيوبيا نيجيريا قلمل زنبرنيم ازيوم رخات تقامامعم ترحنا نبينهم كينهم سوسان حدن يلو تنطف كستاي زنبره تقامامعم نبرو نيرو كمزي لهم حجب لك الله أبزي مسلم عن ديمك داون من حق زنبرو الأوانات هاي السلاسي تزنبرو زنان معرقن ناي عبي سبن عبي مرحن
ተጠቂሙ ነዞም ክልተ ጉርቦ ብለካ ኣለካ ፀዊዑ ኣብ ኣዲስ ኣበባ ፀዊዑ ኣብ 63 መጀመርታ 63 ኣተዓራሪቑ መሪሕ ተራ ተፃዊቱ ኣገዳሲ ተራ ተፃዊቱ ውፅኢት ናቱ ከዓ ኣብ 63 ጉንበት 63 እዛ ሎሚ ሕብረት ኣፍሪካ ወይ ድማ ኣብቲ እዋነቲ ውድብ ሕብረት ኣፍሪካ ትበሃል ዝነበረት ተመስሪታ ማለት እዩ ናው እዚ ፅቡቅ እዩ እዚ ኣበርክቶ እዚ ብሃይለ ስላሴ ተገበረ ብጣዕሚ ኣወንታዊ ሰናይ ይብለካ ኣለካ ንኣፍሪቃውን ብለካ ፅቡቅ እዩ እቲ ሕጂ ክስታን ገብሮ ዘለና ግን ኦኬ ኣብቲ ናይ ምምስራት ኣይንክሓዶ እቲ ኣወንታዊ ተራ ተፃወተ ሃይለ ስላሴ ኣብ ምምስራት ሕብረት ኣፍሪካ ኣይንክሓዶ ግን ቀፂልና ከዓ ክንሓትት ኣለና እንታይ ነይሩ ዕላማታት ኦኬ እንታይ ነይሩ ዕላማታት ኢና ክንሓትት ኣለና ዕላማታት ዝነበረ እንታይ እዩ ናብራ ናይ ህዝቢ ኣፍሪካ ከመይ ጌርካ ይመሓየሽ እቲ ልኡላውነትን ክብረት መሬትን ናይ ህዝቢ ንኸይ ጉበጥ ወይ ድማ ንኸይህሰ ናይ ምክልኻል ባዕዳዊ መግዛእቲ ንኽጠፍእ መሰል ሰብኣዊ መሰል ንኽኸብር ደረጃ ናብራ ናይ ህዝቢ ኣፍሪካ ከዓ ክብ ንኽብል እዩ ነይሩ እዚ ይብለካ ኣለካ እዚ ዕላማታት እዚ ንምዕዋት እያ ውድብ ሕብረት ኣፍሪካ ተመስሪታ መስራትያ ከዓ ሃይለ ስላሴ ሕጂ እቲ ሪፖርት ካርድ ባጀላ ናይ ሃይለ ስላሴ እንታይ ኢልና እስከንሕተት እቲ ፅቡቅ ካታ መሲልካ ቦዳና እንታይ ይብሉ ሰብ ከይሞተ መሸላ ከይሰወተ ኣይትፍረድ ይብሉ ምሽ ሃይለ ስላሴ ስለዚ ሞቶ ብለካ ኣለካ ካብ መጀመርታ ክሰብ መወዳእታ ደሎ ክስታይናቱ ታሪክናቱ ንፈልጦ ኢና ፍርድካ ክንህብ ንኽእል ኢና ኦኬ ልክዕ ድሕሪኻ ኮንካ እንታይ ይብሉ ኣብ ቦዳና ኣፍሪቃ ክምነዩ ከለዉ ብለካ ኣለካ ክምርቑካ ትኮይኖም ክታምካ የፀብቁ ይብሉ ወይ ድማ ዋይ ዕድል ተገለስ ክታመ የፀብቕ ኣላ ይብል ምሽ ምክንያቱ ኣሲልካ ዋላ መፅሓፍ ቅዱስ እውን ዝበካ ዛ ኣነ ናይኖ ኣነ ንስኻን ፍቅሪ ናይ መፅሓፍ ቅዱስ ኣለና ሕማቅ ዝነበረ ርኢኻ ኣለካ ሕማቅ ዝገብር ዝነበረ ኣብ መወዳእታ ዕድሚኡ ድሕሪ ፅቡቅ ገይሩ እግዚኣብሔር በቱ ፅቡቅ እዩ ዝሪአሉ ኢሉ ፅቡቅ ዝገብር ዝነበረ ከዓ መወዳእታ ዕድሚኡ ሕማቅ ተገይሩ ብለካ ኣለካ እቲ ሕማቅ ናቱ እዩ ዝሪአሉ ከምኡ ስለ ዝኾነ ይብለካ ኣለካ ክታምካ የፀብቕ ብል ኢሳያስ እዚ ሃይለ ስላሴ ክታሙ ዘየፀበቀ መራሒ ነይሩ ሕጂ ተመሊስና ናብቲ ናቱ ባጀላ ንሪአ እንታይ ኣለውቲ ባጀላ ናቱ እንታይ ዓይነት ግሬድስ ይወስድ ነይሩ ንብል ኢትዮጵያ መመሰሊ ናይ ድንቁርና ኢትዮጵያ መመሰሊ ናይ ድኽነት ኢትዮጵያ መመሰሊ ናይ ድሕረት ዝነበረት ሃገር እያ ከምኡ ስለ ዝኾነት ብዙሓት ኣፍሪቃውያን ብለካ ኣለካ ኣብ ትሕቲ መግዛእቲ ዝነበሩ ናብ ኢትዮጵያ ክመፁ ከለዉ እዋ ድሕሪ እዚ ኮይኑ መግዛእቲ ኣብቲ ዘለናይ ሕሸና ወንዱ ድብሉ ዝነበሩ ውሕዳት ኣይነበሩ ነይሮም ምክንያቱ ኣብ ትሕቲ ግዛእቲ ሃይለ ስላሴ ኢትዮጵያ እታ ዝደሓረት ሃገር እያ ነይራ ስለዚ ኣብኡ ብጣዕሚ እቲ ደረጃ ናብራ ናይ ህዝቢ ኣፍሪቃ ክብ ከነብሎ ኣለና ዝበሃል ዝነበረ ኣብ ኢትዮጵያ ድሕሪ ርኢኻ ኣብኡ ሃይለ ስላሴ ፈሺሉ እዩ ኦኬ ሰብኣዊ መሰላት ከንበል ሰብኣዊ መሰላት ብለካ ኣለካ ኣብ ኢትዮጵያ ነይሩ ድዩ ግዜ ሃይለ ስላሴ ፍርቂ ህዝቢ ኢትዮጵያ ካብ ባርነት እዩ ነይሩ ትምልስ ኣቢልካ ድሕሪ ርኢኻ እኳ ኣብ 1934 ኣብ ሊግ ኦፍ ኔሽንስ ክትኣትዮ ምስ በለት ኢትዮጵያ ሓደ ካብቲ ጠለባት ዝገበሩሉ ባርነት ክጠፍእ ኣለዎ እዮም ኢሎም ምክንያቱ ባርነት እግሩ ደስፋሕፍሐ ዓሚቕ ሱር ዝነበረ እዩ ነይሩ ብኢትዮጵያ ክሳብ እዚ እዋን እዚ ከማ ገሊኦም ድብሉ ኣለዉ ብሕጊ ጠፊኡ እምበር ኣብ ክሳብ ሕጂ ኣብ ኢትዮጵያ ኣለዉ ዝብሉ ሰባት ኣለዉ ኮይዶም ዝዕዘቡ እውን ኣለዉ ሕጂ እዚ ዓይነት እዚ ሕብረተሰብ እዚ ዓይነት ትውፊት እዩ ሃይለ ስላሴ ገዲፉ ኮይዱ እዚ ብኢትዮጵያ እየ ዝብለካ ዘለኹ ርአ ስቂሎም ወያነ ሓርነት ትግራይ እኳ ኣብ ሃይለ ስላሴ ከሎ እኳ ተጀሚሩ ንምንታይ ዳ ኣንጻሩ ድሕሪ ጥዑይ መራሒ ኮይኑ ነይሩ ኮይኑ ክኽበር ዝግብኦ ድሕሪ መራሒ ኮይኑስ ንምንታይ ምብለካ ኣለካ ኣንጻሩ ተላዒሎም ንምንታይ ኦሮሞ ኣንጻሩ ተላዒሎም ተመልስ ኣቢልካ ድሕሪ ርኢኻ ካበልካ 43 ተቀዳማይ ወይን ክግበር ከሎካ ንህዝቢ እዩ ድሕሪ ህዝቢ ኮይኖም ህዝቢ ትግራይ ዳ ንምንታይ ምስ ብነፈርቲ ናይ ዓዲ እንግሊዝ መፅኡ ይብለካ ኣለካ ኣብ መቐለ ቀትር መዓልቲ ይብለካ ኣለካ ደብዲብዎም ሕጂ እቲ መቕዘፍቲ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ዝገብሮ ዝነበረ እዚ ሕጂ ናባና ንምፃእ ነው ሓደ ኤርትራዊ ሃይለ ስላሴ ክኽብሮም ዘይኽብሮም ንርአዮ ተኽስታይናቱ ካብ ሱሳታት መወዳእታ ሱሳት ሓደ እቲ ናይ ፌደሬሽን ኣለካ ቀንዲ ብለካ ኣለካ ጌጋታት ዝገበሮ ንሱ እዩ ነቲ ዝነበረ ፌደሬሽን ብለካ ኣለካ ዋላ እኳ ብለካ ኣለካ ሕጂ ብታሪክ ተመሊስና ክንሪኦ ከለና መብዛሕትኡ ህዝቢ ኤርትራ ኣይደግፎ ግን ድሓን ኮይኑ ነቲ ዝኾነ ብለካ ኣለካ ኣኽቢርዎ ነይሩ ተትኸውን ካብዚ ናይ 30 ዓመት ውግእ ናይ ዕንወት ብለካ ኣለካ ምስ ዳሓና ነርና ናይ ሓደ ሰብ ጌጋ ግን ብለካ ኣለካ ክልተ ወለዶ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ብለካ ኣለካ ተማዊቱ ንብለካ ኣለካ ኣዒንትና ኢና ነተዓዋወር ነርና እዚ ጉድለት ናይ ሃይለ ስላሴ ንምፃእካ ዳሕራይ ኣብ መወዳእታ ሱሳታትን መጀመርታ ሰብዓታትን ዝገብሮ ዝነበረ ብሕልፊ ብለካ ኣላ ኣብ መታሕት ኣብቲ ቦታታት ብዙሕ ኣስላም ኣሕዋትና ዝቕመጡሉ ዝነበሩ ግፍዒ
مغزفتي دفصمو بلك الله صبصيب كاده يوداي هلو بيتسب يالو كابزي نعدي يعلونني عين مسكر زنبرو اب 68 حدا خباتهم اب امريكا زنبرالو يبلني شعو ونسي كوين بلك الله سرح جميرو بس مرانيرو حدا سبعي نيرني يبلني شعو كريم كله اطباطن تقرصا كهادمو حواتنا سلام بس كريو خلو رينا يميلو سبعي بلن حساب ليتلوم يذكرايلو تحمي بالله كا خلاص تحمخه ما يطلقي لومي حواتنا سلام صباح كان بانا ياخذ ورد يبلنيرو شور إناف ولا كله دحر شوعة عمتها يوسدن شمنت عمتها يوسدن إذا أمتها حتى جباز نبرت كان عبانا أنا قبتهم قدامت ولا درجي أوف كورس غير ونسو هاي السلاسة يكونن جن نتي هاي السلاسة دقوبروز نبرة مالتي قدامنا نتي تمرت نهيز بإرترا نتي سنة نهيز بإرترا كما معك ولا كله ناتو مجزعة من واحد لزقوبروز نبرة أمونجنا ولا كله أمونج سلام أمونج كرسان مفتار هاي السلاسة دم هذا جرحينيرو بفلاك أخذ كاخ ولا كله كومانيس كيركا تون كومانيس نبرو مبزحت يوم ولا كله يس أسلامون يرم مم مبزحت يوم من كريستيان يمنيرم موساد علمتهم إسرائيل علمتهم يمنيرم إذا يوم ولا كله خيرهم أما تحت نسلم بقتل زنبرو إذا أدعى كات تجبري نتي كند ولا كله مسرت كتسألنا تنايت هاجر كرجاجز دخل حدنتين سنتين مونجوز بيرترا دلو نعون مقباري حجي ناس أمنت من تاينا بلا كله أنا هايلا سلاسة بتصبوا كنذكرس انتاي سلاز جبر الله إذا كله عب سدد دلنا بسنكو إذا كله محواتنا زختي من عبينا بسنكو حواتنا بلا كله بسوي عدمي ما سوينا قبلنا إذا كله بقدلتنا هايلا سلاسة حجز تدوقع انت رسعي تستوقعك هاي رسعني إتي ما هسيتنا هايلا سلاسة أب زباننا يزلو كساب لومي نحنا خارينا يعني أنا نسخنا ركبنا لنا هايلا سلاسة I don't know I think هباي كقرب نزعبي كهون كنا ركبنا لنا هاي السلاسة قل عتني نمبر كودو كل سيذكرني خندرفنا هو حسابك إذا كجبر يلا رأيه ولا كلا خد خيد كأنا بسوداني عبي راي سوسان شو عتن بتوصل إرتراوان أبو الفلت كساب لومي أب معسكراتنا يسد دقمة الله إذا كل زي كستايب لك الله هاي السلاسة مثلا كم يقولنا نحن زين رسول كبرناتنا كنا نحن كون قرع تقولنا دحر كنكبر تقولنا حواتنا خبر الله تي إرتراونا تكنبل كلنا كبحكي خصم عنا له نحاول كفات حواتنا أحاتنا بحماق كنبر خلو كنقول لنا أبصبو كنبر خلو زندي تفريق نبل الله مش سلازي تأنكنا إذا كل زبلك الله هاي لسلاسة زخونة إرتراو بلك الله خم إرتراو نفس زخبر بعلم بس در دستا بلك الله نزيد قبر كخبوري لهم أبو معلم لك الله جيجاي أنا يس كردان مخيلي أو أي من تاجراته جن السودي تعبنا تخندو كتنا أو أيو كمان سبرقتنا بان أفريقانيزم مش ملا أفريقيا أو منكس قاس نبرة مش أكيد توازازينا بلا كلها نزاب أفريقيا نركب كفل حاجة بحنسب كنا لتأمرنا يبزح حواتنا أفريقيا سلازي بحنسب بس كتترني في حبيرنا أنصار أتيك عند صلاة إذا نبرة حدا بعدي نجزء مجزعتي نعون مدفع خلاك قبل كلها دو تدهري عند رخبنا ناسنا ترجم دلوا خاون مهناتو أبدخلنا سكرعات هلا كن معبل لنا كن هفتمال لنا بتمرتن بساينس بالتكنولوجيا كن ونشاف لنا نزل هنقبر كلنا بحسب توهايدنا خنسرح الكارت جبري أبو أبتباجر ناي هاي السلاسة زيرو زخور رحنا جرحانت أي جبرن ها جس نزيب لك الله خير كقالوا تلو ما تلو أفريقيا سبلك الله جعاني وحدتن أي واحد جعاني واحد وان بحال مانديلا ده يخبروا ده حد اليوم هاي السلاسة نزيب لك الله ممثلين ناي دخلنتن ناي تشكونن ناي بلشونن زنبر سبعي ريخا مجمرتا سبعة حزب إثيوبيا ولا كله هندامته خلو بتيمات ولا كله هندا تقذف خلو نخير علم نخيت الرؤى شفنه السخي أخلق قبل كله معت ملاين ولا كله ناي تولد معتنا تنخبري له مع رقم زعينة شبدع مع رقم زعينة شنة زنبرول أوكي نعم كم سبب لك الله عشاء يكون دول ده جن دام دول نيشتي عشان الناس نلبونات بلاشوا يبالمسحب قدسنا هاي السلاسة هم ينيرو سومان كسام ودات عدمي ولا كلا نتا سلطان كير كباب ولا كلا إذا عينت زجاجات تجبري أبنت كونه خصبق أبنت كونه يخلي نمنتاينا نزس ولا كلا كم أبنت نقر علو سبينا أفريقيا لنا نعو حاولت نصير حلو أنا أي رأينا نترشوا جيجا وعلم just متاعنا من مصراتنا أو أيو سلة استجبري نعم خمزيل كلا كان نبارح زغنا حاولت أتكبر لنيخ. أكندو نايم اللس دوم عشان يرو.
والله ملست كنت مسيلك رايو حجن بعلو نمنتا بغيزه ملست يغبروا خما زي عباي حتا مش منات ابلتيشن 10 تخلتن ناي نكروما جيرو مش ناي نكروما خغبروا خلو نمنتا ناي هايل سلاسي مس ادي غبر وينو نمنتا ناي مالكم اكس مناتو ازم سلستيم بحفشو ازم سلستيم تم ابوتات ناي ودب حبرات افريقيا زبالو ازم سلسته سباتيم نمنتا ناي هايل سلاسيس ابلتيشن كلتن بلا كالخ ملس كله نمنتا ادي غبروا لشح ስለዚህ ሲ ምስ ውዲት ናይ ዝሕጂ ሓድሽ ዘሎ ምንቅስቃስ ናይ ኤርትራን ኢትዮጵያን ተተሓዘ ይመስል አፈይ መሊያ እዩ ክብለካ ይኸለን ግን ታመዝካ ኣብዚ ምዝሕጂ ድመጽ ዶላር ዚ ጽልዋ ናይ ራስ ተፋርነስ ነው ናይ ደም ደረፍቲ በዓል ዘመኒካ ተወለ ቴዲ አፍሮዶ ዝገለመለ ተመሊሶም ብለካ ኣለካ ነቲ ዝነበረ ግሎሪ ናይ ሃይለ ስላሴ ንምምጻእ ገለመለ maybe ነቶም አምሓሩ ግሎሪ ናቶም ክኸውን ይኽእል ግን ንመብዛሕትኡ ህዝቢ ኢትዮጵያ ብለካ ኣለካ ሃይለ ስላሴ ናይ ክብሪ መራሒ ኣይነበረን نحن مخاب إرترا تمسيخا خاموها قداماي صلايناي نيرو بعل صبونا يكون بعل حماقناي سلازي نزي بعل حماقناتنا بلكالخا اب مدخامناتنا اموت اب مقتالناتنا ام معناوناتنا زوعلس نمنتايلكخا كبرت دلو اوكي دحديخون كينو اكس نا إرترا دمسي ابتي ايو حدي بدمسي خطعبلال تخيلا نو كويشن اباوت ذات سانتا هتقبرن ناي حلنا تقاومو طرح هتقبر ابوها ايتوعله حجي سلت تسرحه كستخبر خيلي اوكي كرداني خيلي جن ابي احمد ابو معلو جن زي زغور يكون كرعد دلو سبك احمو يكبرني نا انت يكبرني رو امباسنا ارترا كو علي نبرون ناتو تقاومو يقلص اوكي كسراح يبلني اللي يكبر جن بدمسخ الساعه سلازخل اوكي معلوش تقولوا لكم نحنا اين وعلني نالك خا تقاومو خا لا يتكلس اورومونكم يخبرني رو سوق اللي يكون انا ولا كنت شحن كلتا ناينو كروما كسرح له كلنا هاي لسلاسه تسرح له مغناتو ابتوان تبسلطان تغارو سلازنبر تغارو نز عينت زبل كالخا اي كفقدني دون اي مثلا دفقدي مثلا انداس واب زاوان زي اغن بلا كالخا دريو مالنا زوم ناي درغي ترفراف سنبرو ناي هاي لسلاسه ترفراف سنبرو لوميا ساعتنا كي اخلو خلو لوميا يلوم لكالخا يچدرو يچدرو يفكريم دلو مش كانت ويتل علو زنبر كان نسيب unfortunately لخا السلطان منغستنا دلخا نعاتهم بلك لخا خمزي انتينا نبلو بز جرين لايت دهبونكم يمسل له معناته نتناتنا بلك لخا ريخا ناي فنقل صمبل ماصع زنبر ريخا خمش دقطمتات يكون تدرفتات يكون انتي دريك دقطمتات سياسه يصحفون مش تم قالوا حواتنا يمسحفهم تكرعتنا ارتراونا ويرعيكاي ግን ምንታይ ዳ ይብትላዕሊ ኢሳያስ ከም ዝገሩን ዓነት አንተ ወይ ንዛር ወለ ዝነበርና ምድጋሙ ይድልን ረት ክብረትናትና ተቀዳማይ ክብርናትና ዝቅንት ዘሎ ኢሳያስ ይራአይካ ካዚ ንሽተይ ጽቦ ዘይገብር ሰዓብ ክገብር ኢላ ይሕለም ብላ አምን አና አይራአይኒ ንብለካላ አምባሳደር ደስታ አቡኑ ሁውዕ ናይ ሃይለ ስላሴ ጽምብል ንኸክብር ኢላ አቡኑ ሁውዕስ እንታ ዓነት ድፍረት እዚ እንታ ዓነት ዕሽነት እዚ ብጣዕሚ ከም ኤርትራዊ ብለካላ ይሕዝነኒ ግን መንጸብራቅታ ናይቲ ድሪኦ ዘለና ኢና ነዚ ብለካላ ከም ዝናኣሽቱ እዚ ግዜ ደጥፍ ደሓን ኣብቲ ቀንዲ እዚ ስርዓት እዚ ክኸይድ ኣሎ ትማሊ ሎሙ ደይኮነ ጽባሕ ደይኮነ ሎሙ ደይኮነ ትማሊ ክኸይድ ነይሩ ደሓን ትማሊ ሓሚቕና ሎሙ ሓሚቕና ተስፋናተይ ግን ጽባሕ ይሕል ምክንያቱ እቲ ጅግንነትናትና ኣይተጸንቅቐን ኣሎ እቲ ሓድነትናትና ኣይተጸንቅቐን ኣሎ የስ ቁሩብ እንታይ ብለ ቁሩብ ነይ ኢልና ግን ዓይንና ብለካላ ዝያዳ እንዳበርሃልና ይኸይድ ዘሎ ንሪኦ ኣለና ቀዳማይ ጸላይና መን ምዃኑ ንሪኦ ኣለና لك أوست بلك الله دحر نحنا أتا بيت حاجة إيرترات بهالبيت أب كوه دحر سريتنا ببحر دمتس النفاس ولا بدو دمتس النفاس بلك الله أي كنقنقاني إساس كأنا زي عدلت هو مدلنا ناس واقع زي وصلنا بلك الله نحنا نابت خدامة يطلعنا ترحنا تك سبحانه دحر كأيرنا بلك الله زي سم معدله وإذا ستروك أوف بين بلك الله بحن تبيرو نخلنا اللي فايكم قبرنا خلينا حراي ابزي انتاي مودعتا حتى غزينا توديو انتايو بتماثل خنتات ابز حلف سمون ጉጅለ ባህሊ ኤርትራ ናብ ኢትዮጵያ ተጓዒዛ ኣብ ከተማ ባህር ዳር ያላ ሕጂ ኣብኡ ብዙሕ ሰብ ኣይነበረን ተባሂሉ በተሓደ ኮይኑ ግና ኣብዚ ዓመቱ ክመልእ ዝቀረበ ውዕል ሰላም ኤርትራን ኢትዮጵያን ክንጠቃሎ ከለና ንተጋሩ ወይ ካን ክልል ምምሕዳር ትግራይ ብሕወሓድ ምራሕ ብምንጻል ነቲ ኻሊ ኢትዮጵያ ብምሕቋፍ ክካየድ ተደለየ ይመስል ድብሉ ሰባት ኣለው ዶባት ምዕጻውን ሓደ ካብቲ ምኽንያት ንህዝቢ ትግራይን ኤርትራን እንደይምርኻብ ዝብሉ ኣለው
بنصارو تغارو ابز حلفه اجي ابزي لحلفه سمون اب صنبل بعلكات تغبرو خلو منبر 44 مسلني توم تبعيشم زنورو كم بحدث تعاريقهم امونغوم زنور مغجال ناي حوحات بحنساب تطرنيفهم يقرا تبعيلهم كم تعخخبو اب دوص زيناتات نعزبو نيرنا اجون قال مرغزتاتون انوس خدلو كمي رايك قالو زناتاتهم حيلي بتحدشنخ زنايزا غجله بحال خاني كومو زناي اساس موداتا ملكع اب اثيوبيا زلو ايد متتاون كل حاوشنا خمينا تريو تدبلك حفشاوي بناتي تعزبتي حق بحق قال قلل دبلت ملسي حقيو مسعسا معي مز دبلكايو تمسيلكا منابر تقديف كاس مناغر تخينو نحنا خم ايرتراوين اوكي مس تግራይ مس عفار مس بين عامر ناي نبار يبلك الله زي حقخ ناي دم زمدنا يزلنا ازي مبرق سودان دبحال بلك الله ازي ناي كسلا بروفينس دبلو سبملو مست حزبنا حدا مزنا متى حدلو حزبنا حدا يبلك كل زمنا ازي كل جزء بتنقع خنحوز دلنا احوات سلسخنا مس عفار ايثيوبيان لو عفار ايرتراوያን لو حواتنا بوليتي دلو ز كل زمدنا تግራይ حواتنا كمتا عشا سبيتس ود حمتا زي ولادا يمسلايبل احنا اسبلك الله ازي سوم يمنابرتنا نعاقانه زحد يفقركو يوحنس حوي كما غير ينغوانا خفكر جست رايمو نسخاز بلك الله حوي خا غنيخا دحنا عقا يفقركوس نخالك كيد خبركس يملك عليدو نا حق نزار ايرتراوي سبلك الله تيبيكال ايرتراوي ابين فلطم اورومو ازي دبوب ايثيوبيا سنعنا سنت حنتي بلك الله نيجيريان ولا دبوب ايثيوبيا انتايتل كان بزح في الله يراينني مخنياتو ناي ባህል ምትእስሳር የብልና መስአቶም ቋንቋም አይንፈልጦም ገሌን ፈልጦም ብለካ ኣለኻ የስ ነተማም ሓሩብ ናይ ታሪኽን ፈልጦም ኢና ግን አና ግን ብለካ ኣለኻ ቀንዲ ምስቶም ተጋሩ ምስቶም ዓፋር እሶም እዮም ቶም ሕዋትና ምስቶም ቤና ዓምር ኣብ ሱዳን ደሎ እሶም እዮም ቶም ሕዋትና እዚ ኻሪኽ ኣለኻ ኩሉ ግዜ ብውሕልና ብጥበብ ብልቦና ክትሓዝ ደለዎ ቀዳምነት ይኻ ድስራ ቀዳምነት ይስራ እቲ አንተ ወይ ዝብለካ ዝነበርኩ አገባብ የብሉን እዚ ግበር ደብሎ ዝነበርካ ሓደ መለክዕታትናቱ ንስዩ نحن قدام يبلك الله كابتي ناي نوح استراتيجي خبرنا دلو زمدنانا مسز بتكراي كما يكون الله معناته منابرتنا يمنسو حواتنا يبلك الله انتايو اتو حنت غيزه صبقتي قال تزاريبو نيرو ملس انتاينا ملامن تحوينا يلو مش بتعم يبلك الله اذا راستبيل الله بتعم حقي غربيتي خا عندنا يبلك الله خيركا امني حوي خب غربيت تمس مش كوميت بحالنا نيرو تغاروهم يمسانا توم عفار دلو مستم عفار حواتنا خم يوم ازي تقدامنت كو انز قدامنت يبولا نعو سجير كان ابكالك تكيد كلا حق الناس اللي يقولوا تراي ريت مالوتي امره ابز اختار قبرو ناي يكاتيت بعلناتو لما بلعت 4 ينيرو جيجا دا يخلق الله ينبر دوصو اواج ري خايخ اب غيزي قالتكم ناصنتكم بعلكم يخونوا سيخا بدمكم بسبنتكم امسيخما اب تتغبروا وزن بكرو حرنتا قالتكم تطويلنا مساهم ابز زحلف عمتاتون تطويلنا اجمل حسنا عصفنا حجون مال حسنا عصفنا يلهم اذا حلف 10 عمت حماق اب حماق وعلنا اب بخلت غوننا زغبرنا جيجاتات يلهم لك الله اوتيم زي انا بناتي ريتو لبام زواصعنا مرغص كويني يسمعني نعو زي نايلوم يحجب لك الله خزياتهم بعربكم مسلو انت يوسكا كلمه حق يراد بها باطل يقولنا قال بعلقس كب قال حقس كب بعلقه توص خلا كبرتات نقص معناتهم يمنو ازي ناي سب حزبي زمدنا حزبي زربسس بلك الله ويانا زقربو قد مخل سب ويانا ما يقربهم مش انا كابتم نعود تقاومكي نمنتاي تقاومي خما كنغرك كابت اوانتي مغناتو تقدامنا سمع دغبرنايو لزبت غبرنا نعو خيتغبر على امخات مزي متاللي مشافت خوني زبل عبس كفتا سلازنبرني انا يقاوم نير تقدم حجز غبرنا نعو قدم اين امنكم نينا كن امنكم سس تتسمعنا له مغبرو شو نغبر تزنبر شفتره او زي نايدوب كاي كون نير خالي مصبو رغره دحر نايدوب كوينو نت نايدوب محنصات شغرا يخونكم مالتي نعان وداماش انا بتخلينا خان نسجر مش كوميل كونغن ايتشفت مهنات زي حزب زي ندوب دوبي تتحيسه الي تخليسو دحر نايدوب تطنقنا زي دحر كاله كوينو غري نعان وداما نفتخلك كان خير تزر لزبت بلو دلهم نحنا نامنلو حواتنا امونغ حوات دفتر شجركا بلزبن بزتني خطفتحو ግን አጋባክ ግበረሉ ኢለ ኮሚለ ጽሒፈ ኮሚለ ይነቅፎ ነረነ ተናይ ትግራይ ነውልካ ሕጂ በዓል መንግስቲ ኢሳያስ ኮሚ ይገብራላ ምሽ
اتا زغروا زنبركو نسح اغباب غبرلو اوكي اغباب غبرلو زس رايو حفيرز بقدامي يبلك الله اب ازي اب انت بحر دار بحر زي ناي محرا كلل ريخا يخبلك يحفرك اغباب سله خصادي غبري انا اي مثلا نبلك الله كمزي حلف زبلت صلي اب علينا دلو ما مثلا حزب محرا اوكي ناي تغرينيا ባህሊ ሙዚቃ ገለመላኻ ንዑኻ ድጽልኡ ወይ መስለኒ ንምንታይ ዳደ ይመጹ ድሕር ንህዝብን ህዝቢል ካብለካ ኣለኻ ዝጌርካስ ንምንታይ ሒዞም እዮም ከይዶም ብለካ ኣለኻ 55 ሙዚቀኛታት ደረፍትን አርቲስትን ሒዞምስ ንምንታይ ሒዞም እዮም ከይዶም ብለካ ኣለኻ ዳስ ወካ እዚ ስርዓት እዚ ልዕሉ ኩሉ ብለካ ኣለኻ ብቕዓደ ይብሉ ድርባይ ሕማቕ ስርዓት ይብለካ ኣለኻ ሓንቲ ነገር ብጽቡቕ ከተግብር ዘይኽእል ስርዓት ይዘለና رايو اجي ازي سلا دخون برتو مسرتو حزبنا حزبي ياس يدلينا مس كله بلا كلا خبت كوابينا كن قدامنا كن هو دلنا كن اتقندي منابرتنا زخونه اوكي ولا من السودان كن قبر لك الله حزبنا حزبي زر مس حزب السودان دلينا تقدامنا كسرع دلو كن توم بين عامر يم كسرعوا دلو وتوم هادن دوا يم كسرعوا دلو منات كلا غوننا تسل زخون بالسودان the same thing مس جيبوتي اوكي عفار لهم عفارنا كلا غوننا حجي اذا انا منغسي ارترا دغبرو دلغن سغير كان عقد غبرو خلا حقنت سلا زيبلو كال علامه سلا زلو طرح ينبر ناي بحقي نواري سلامن زلاقي سلامن نممصع دغبر ايكونه كوم سلا زخونه كارغوري كل خن قاومه يزلنا نحنا انت مسلكا ارحق بنا خبچانا ارحق بنا خنتمتالنا اوكي اذا سيلكا بصلي دي حنصص ممرحي ودما بوليس ري قال ايواصانا نحنا نايزناي لومو دولو بلك الله صبيب سلي كنيو خنحلف علينا اتي نباري ربحنا ابي الله اتي ناي نوح استراتيجياتنا ابي الله ينخ نحسب لنا نزي قد لك الله سنيت مس حزبي تግራይ بزوم سنيت مس سودان لكبتم قندنا بواسونا بتعمى اقداسينا لو من صباحن قبلك الله كنصنحو خايبلنا بلك الله قلطيفنا نخنكرو لنا ግን አጋባብ ክንገብረሉ ለና حجي انا عنتويت بلن نيركا يس تقامين عيد قبرني حزباو لاونتي سلطاننا حزبي سلتمنزعي نعو نخملس يلنا ابز تقاوم دلو ግን كم ارتراو خاي ملكتني نايدوب تاقد محجز نبرت مرقصي اي تغيرت يس دوب كحنصص الله قدم كله زيل كشب دعدع زغبر دلو حجي ايدلني ولا زناي بي ويانا قريب زنبر ناي حزبن قلمل حجي كونن اوانو قدمي اخذ قبر دلو سغمتلا نساخ ابلك الله توعل مناتو ناي زقونه يكون امصان غبرو سممعت واحسناتو حقي تتخيلو سرعه تقياير يزابر سلازي قدم كادادم لك الله نحنا ባህልና يحق مخبار كم تناي قدم ابوتاتنا ريق الله ابرخا دخونه زبان حق تيلو بلك فكد بالسواي نبل كوم عينت ባህልخن مرسلنا እዚ ባህል እዚ قبلك الله اب تግራይ الله ابانا ያለው كم امنت كم سالك عقاب سلام كوص خلو بلك الله لمس كنا قوتيم بلنيرم انا خطنو ድንብርጽ አይበለንም ምክንያቱ እምነት ነርን ብለካ አለኻ ኣብቲ ባህልና ህዝቢ ኤርትራ ባህልና ህዝቢ ትግራይ ጭዋ ህዝቢ ታሪኽ ዝፈልጥ ሕጊ ዝፈልጥ ባህሉ ዝኽበር ልዕሉ ኩሉ ኸ ህይወት ወዲ ሰብ ዝኽበር ባህሊ ይዘለና ኣብ ኤርትራ ብሙሉ ኸድ ካብለካ አለኻ እዝጌር ፍራሕ ዘይብል የለን خاف ربك اتق الله ይብለካ ተስላማይ እቲ ክርስቲያንካ እዝጌር ካፍራሕ ይብለካ እዚ ዓይነት እዚ ባህሊ ዘለና ኢና ምሽ ሕጂ ነዚ ቀልጢፍና ኸዶም ጾነት ለውቂ እቲ ባህጊና ግዛት ناي بجزات حق نخون سو قليل دعنا ግን تعرف هذا لكن زوم سبات زياتهم ስለዚህ تقدمت بك عنكفات كيناتنا نعاخنا العليا كنا القسالنا نعامسل قسنا ግን تقدما يبلك الله دحر بحق مس ኢትዮጵያ دحر زمدنا ندل خوينا بحق مس ኢትዮጵያ دحر سلام ندل خوينا እቶም ቀዳመት ክስርዑ ደለው ህዝቢ ትግራይን ህዝቢ ዓፋርኛ ወናቱ ሰም ጎንና ስለዝኾኑ ፈቲና ብለካ الله ዓጥ መስጋና ስለዝኾኑ ክንከሕዶም አይንኸልኒና مسؤوم يخاط قدام يتكب دلو نعودي كنا كله زمنا مول افريقيا نجبر لنا كم زمان مصحفنا برهان برهد رأي رخالة إيرترا ناي بحر هاجريا ناي بحر هاجر سلز خونت مول عالم كتواسع اللوا وتتحسس بنا على ما وخونا اللوا يلو برهان برهد إزري خالها بتعمي سناي رأيه وزي خاطو قدي اللي طلب لك خالها كي الحق قبلنا لنا عالم قفاحة مش كله خنواسع لنا مش كله سنة نجبر لنا إذا ناي حزبنا تي زمدناتنا تمحدراتنا قا بحدا سب ويدما بحدا كفال ويدما بحدا تنفرنا منجستي كعمل اللي يقولون داس وايكوا ديمقراطية ولو تنفذ لنا قدم كرادم جزعت حقي خا ديمقراطية ولو تخمس الله
ግዛት ብዘይ ዲሞክራሲ ግዛት ሕጊ ክትገብር ትኽእል ኢኻ ዲሞክራሲ ግን ብዘይ ግዛት ሕጊ ክትገብሮ ትኽእል ኢኻ ስለዚ ተቀዳመይ ትብለካ ኣለኻ እምኒ ኩርናዕ ንቐመታ እታ ግዛት ሕጊ ክትከውን ኣለዋ ከምኡ ስለ ዝኾነ ይኻብለካ ኣለኻ ደንበ ተቃውሞ ዘለና ኩሉ ግዜ ብለካ ኣለኻ ሉክ ግዛት ሕጊ ክኸውን ኣሎ ካልእ ትረፍ እንተ ሓመቐ ስብለካ ኣለኻ እታ ኣብ 97 ዝፀደቐት ቅዋም ንሳ ክትግበር ኣለዋ ንኩልና መንግስቲ ድድግፉ ይኾኑ ተቃውምቲ ይኾኑ ንኩልና እዚኣ ትጠምረና ኣብዚ እዋን እዚ ካብለካ ኣለኻ እቲ ምፍልላይ ናይ ተቃውማይን ድጋፋይ እንዳቀሃመ ዝኸይድ ኣሎ ምክንያቱ ከምቲ ዓንቲ ወይ ድበልካ እዚ ድግበር ዘሎ ኣብ ኢትዮጵያ እዚ ሸብዳዕዳዕ ናይ ኣምሓራ ዋላ ናይ ኦሮሞ ናይ ገለመለ ንሪኦ ዘለና ከምቲ ዓንቲ ወይ ድገለጽካዮ ኔቪ የድልየና ዶ ናይ ባሕሪ ክሰምን የድልየና ድብሎ ዘሎ እዚ ብምሉ ኢፌሚዝም እንታይ ነው ብትግርኛ እንታይ ተኸስታይ ናይ ኤርትራ ናይ ምጉባጥ እዩ ምክንያቱ እቲ ባህርናቶም ርኢና ኢና ቅድሚ ሕጂ ርኢና ኢና ኦኬ ተሞክሮታት ኣለና እንታይ ይሓልሙ እንታይ ይሓስቡ ኣባና እንታይ ዓይነት ክስታይ ኣለዎም ንሪኦ ኢና ስለዚ ካልእ ዳግማይ ንዕሽወሉ ዳግማይ ንቅሸሸሉ ንሕና የብልና ኣብ መወዳእታ ታኽብላ ድብላ ግን ታንሰካ ነዚ ኩሉ ግን መድሕሪ እዚ ኩሉ ድሕሪ ከምዚ ዓይነት ዝረዳዳ ኣለና እንታይ እዩ ዕንቅፋት ከይንብሎ ድሕሪልካኒ እቲ ንህዝቢ ኤርትራ ሓኒቑ ደሎ ስርዓት እዩ ስኒት ዘይፈልጥ ሰላም ዘይፈልጥ ልዝብ ዘይፈልጥ ሕጊ ዘይፈልጥ ንቡር ዘይፈልጥ ስለዝኾነ ኩሉ ጨፍጭቃ ጨፋሊቕካ ብሓይሊ ብውግእ ጥራሕ ኮይኑ ስኢለ ይኮነን ብለካ ናይ ድኾነ ሃገረት ናይ ወፃኢ ፎሬን ፖሊሲ ናታ መንፀብረቕታ እንታይ ዓይነት እቲ ሃገር ምዃና እያ ኣብ ምስ ነብሳ ሰላም ዝኾነት ሃገር ሪኢካ ኣለኻ እቲ ፖሊሲ ናታ ናይ ፎሬን ፖሊሲ ናታ ከዓ ናይ ሰላም ኸውን ንሕና ገድርብ ደካ ኣለኻ ኣብ ውሽጢ ነብስና ውግእ ስለ ዝነበረ ርአ ኣብ ዝኸድናይ ዓዲ ኸድና ውግእ ዘይከፈትና ያለ ካብ ኮንጎ ጀሚርካ the great lakes ኣብ ሱዳን ጀሚርካ ኣብ ጅቡቲ ጀሚርካ ኣብ የመን ከድካ ኣብ ኢትዮጵያ ኾንካ ንምንታይ እዚ ከመይ ኢሉ ይመጽ ኩሉ ብለካ ኣለኻ እንተ ኣክሲደንት ክኸውን ኣይኽእልኒ እዚ እንታይ መስካ እቲ ባህሪ ናይቲ ስርዓት እሱ ስለ ዝኾነ እቲ ባህሪ እዚ ኣይፈልጥ ንቡር ኣይፈልጥ ሰላም ኣይፈልጥ ሕጊ ኣይፈልጥ ኩሉ ነገር ክፍታሕ ብሓይሊ ክፍታሕ ኣለዎ ስለ ዝኾነ ሕጂ የስ ነቲ ስርዓት ነቲ ስርዓት ደሎ ንዖም ከነልግሶም ኣለና እቲ ናትና ስትራቴጂ ከምዚ ኣቃጥላታ ምን ክኸውን ኣለዎ ርእሱ ተወቂዕካ ተተመድ ድሕሪኡ ኣብኡ ከለ ይጠፍእ ነዚ ምክንያቱ ብትካላዊ ኣገባብ ስለ ደይሰርሑ ብለካ ኣለኻ ነቶም ኣብቲ ላዕሊ ደሎ ድሕሪ ኣልጊስካዮም እቲ ስርዓት ክራምብል ክገብር እዩ እቲ ብቐሊሉ ንስ እዩ ነዚ ከናናሕስየሉ የብልና ንብለካ ኣለኻ ኩሉ ኤርትራዊ ከዓ ክፈልጡ ኣለዎ ነቶም ኣብ ውሽጢ ደለዉ ብለካ ኣለና ነዝሰምዑ ነዚኣ ክርድእዎ ኣለዎ ንሕና ለውጢ ከነመፅካ ብደገ ኮይና ኣብኡ ኮይና ክሳይ ኣይኮነ ንብል ዘለና ውግእ ከፊትካ ገለመለ ኣይኮነን ግን ነቲ ህዝቢ ከነሕብሕቦ ኣለና ነቲ ህዝቢ ከነናቃቕሖ ኣለና እታ እንታይ ኻ ኣብ መወዳእታ ኻ ተመስካ እታ በትሪ ስልጣን ምስቲ ህዝቢ እያ ደላ ግን ነቲ ህዝቢ ምስኡ ከም ዘላ ግን ክፈልጥ ኣለዎ ኦኬ ኣብ መወዳእታ ብለካ ኣለኻ እታ ሰዓታ ምስ ወፀት እቲ ንሕና ንብለልበካ ቀላል ህዝቢ ኤርትራ ተመን ኣብ እግርኻ ዱላ ኣብ ኢድካ ፍርዲ ከም መንደሊ ኸይና ስለዚ ቀሪብ እቲ መዓልቲ ብናትያና ፍርዲ ድኻ ይመጽ ኣሎ ሰናይ ዘመን መጸና ኣሎ እዚ ዘመነ ኢሳያስ ዘመነ ክሕደት ዘመነ ድኽነት ዝኸደጭ ዘመነ ጭቆና ዘመነ ውግእ ዘመነ ውርደት ዘመነ ስደት ክኣክል እዩ ዝበለፀ እዋን ክመጻና ኦኬ ዝሓሸ እዋን ክመጻና እዩ ግን ንሕና ኸ ተዳሊና ክንጸንሓሉ ኣለና ምክንያቱ ቅድሚ ሕጂ ተዳሊና ይነበርና ጽልኢ ናይ ባዕዲ ነርና እምበር ፍቕሪ ከመይ ጌርና ንመሓደር ንዓና ዝኽብር ከም ውልቀ ሰብ ከም ስድራ ቤት ንቡር ዝብለካ ኣለኻ ኣብቲ ሰዓታት ይኹን ብለካ ኣለኻ ከም ዝግቡእ ዘተ ይገበርናሉ እኹል ክትዓታ ይገበርናሉ ኣምነና ዕድዕድና ኣብዚ ድመፅእ ደሎ ግን ከምኡ ክንከውን ኢና እዚ ሕጂ ትገብሮ ዘለካ ዮሃንስ እዚ ሎሚ ንገብሮ ዘለና ንስ እዩ እዚ ቀጻልነት ድሕር ጌርና ብለካ ኣለኻ ኣትሊስት ኢንተሌክቹዋሊ ነቲ ድመፅእ ደሎ ለውጢ ተዳሊና ክንፀላሕ ኣለና ስለዚ ኣብ መወዳእታ ኢና ንዓፁ ስለ ዘለና ኣነ እታ መልእኽቲ ክመሓላልፋ ደሊ እዚ እዋን እዚ ብለካ ኣለኻ ኢደይ ኢድካ ኢልና ፀፀርና ንድርብየሉ እዩ እዚ ሲልካ ደየድሊ ምግምማዓት ምጉዝያዘት ኣብ ደንበ ተቃውሞ ኣየድልኒ እዚ ንሕና በርጌሳውያን ማሕበራት ኢና ንሕና ውድባት ኢና ገለመለ ድበሃል እዩ ዝደሊ ውድብ ድበሃል የለን ኣብ ኤርትራ ውድብ ድበሃል የለን ኣብ ውሽጢ ኤርትራ ይኹን ዋላ ኣብ ደገ ይኹን ውድብ የብልና ማሕበራት ኣለዋና ኦኬ ዕቁባት ኣለዋና ፖለቲካውያን ማሕበራት ፖለቲካውያን ዕቁባት ኣለዋና ውድብ የብልና 5 ሚልዮን ዝኣክል ህዝቢ ደሎ ብለካ ኣለኻ ሓንቲ ውድብ ተባሂላ ኣሽሓድ ድሕር ደይብላ ስብካ እንታይ ዓይነት ውድብ እያ ስለዚ እዚኣ ታመስካ ነብሲ ምስ ነብስና ክሳብ ክንከውን ኣለና ሓቀኛታት ክንከውን ኣለና የብልናን ውድብ ነብስና ይንቀሽሽ ውድብ ድበሃል 20 ሰባት 100 ሰባት ሒዝካ ውድብ የልካ ነብስኻ ኣይትቀሽሽ ማሕበር ኢኻ ዕቁብ ኢኻ የስ እስኹን ኩዕዶ ይንኽእል ግን ውድብ ኣይኮንካን ዋላ ኣብ ውሽጢ ኤርትራ እውን ውድብ የለን ምክንያቱ እቲ ውድብ ዝበሃል ህግደፍ ኣብ 23 ዓመት ጉባኤ ስለ ዘይገበረ እቲ ክራይቴርያ ናይ ውድብ ዝበሃል ስለ ደየማለ ኣብ ውሽጢ ኤርትራ እውን ውድብ የብልናን ስለዚ
ሃገራዊ ለውጥ ንኸተምጽእ ሃገራዊ ዕማም ንኸተሳልጥ ምውዳብ የድሊ ውድብ ከዓ ንፈጥር ስለዘለና ኣብዚ ሓፂር ግዜ ብለካ ኣለኻ ሓድሽ ኣርሒቑ ዝጥምት ምኻን በቲ ነባሪ ዝኾነ መትከላት ናይ ክብሪ ናይ ወዲ ሰባት ዝሕሉ ነባሪ ሰላም ከምጽእ ዝኽእል ኣዋዳድባ ጌርና ነዚ ጽበየ ዘለና ዕማማ ብለካ ኣለኻ ገጥ ኢልና ብለካ ኣለኻ ኣብዚ ውፅሕ ንኸነብፅሖ ዓብይ ዕድል ስለዘለና ዓብይ ተስፋ ስለዘለና ኩልና ንዓስለሉ እዋን ኢለ መልእኽተይ ክመሓላለፍ ደሊ ክቡር ሓወይ ሰመረ ነቲ ዝነበረና ግዜ ዝከኣለካ ኩሉ ዓይነት መብርሂ ገላፂ ስለደሃብካና ብስም ኩሎም ሰማዓት የመስግነካ ከምቲ ቃል ዳእቲ ካብቲ መጀመርታ እውን ነዚ ኩሉ ቀንዲ ጠንቅታት ዝኾነ ሎም መዓልቲ ጠቂስካ ኣለኻ ኣብ ዝመፅእ ካልእ ግዜ ብቀረባ ከዓ መፍትሒ ሒዝኩም ክትቀርቡ ንስኻን ካልኦት ተመሳሰልቲ ማለት ኩላህና ዘለና ናይ ብሓቂ ነቲ ስርዓት ለውጢ ዘምፅእ ዝኽእል መገዲ ሒዝና ክንቀርብ ትፅቢተዩ ክሳብ ሽዑ የቐኒየለይ ሰላም ቅነ يغنيلي يوهانس ازي راديو إرنا دمص راديو إرنا زخبركم سمعتنا نلوم قدام تدالي زنبرة حفشاوي مدواتنا أبس فتيبنا لنا سلامك كتالكم عزينا نمسكن هذه إذاعة إرنا